روچ ہمک روچ در کیت، ہمک روچ برکت بیت۔ و مرچیگیں روچ باریں پہ کیا شادہانی نوداں شزیت و پہ کیا اندوہانی رگاماں گواریت۔ واجہ میران، ما باریں کدی ترقی کنیں؟ واجہ، ما ہما روچ ترقی کنیں کہ تئی چم سیدھا باں۔ چپ! حیراتی شومدار، تئی دپ ءَ شریں خبر مان نیست۔ معاف کن واجہ، ردی بی۔ ردی بی، تئی لٹ کجے؟ لوگا بیالیں واجہ۔ لوگا بیالیں۔ ہمیشکا سرکار مارا حاصلہ نہ دا۔ واہ، واہ، واجہ، مارا سرکار ہمے واسطہ سلاہ نہ داں، تئی چم تاباں، تئی نشانگ سیدھا نہ لگاں۔ چپ، بے ادب، چم تاباں۔ اٹینشن! سلام! راتی دستوں کو سلام بدے، بے ادب۔ تو زانے، اے ترقی منی دل واہگ و ارمان انت۔ باریں کدی پورا بی؟ 35 تاریخا، واجہ، نوشنبے روچا۔ چپ! 35 تاریخ۔ من شرابی، من موالی، من یل دے شما وتی رایا برو، من موالی۔ اوڑے خان محمد خانو، ترا اے ترنداپ ءَ سک نزور کتگ لالے، ترا انگت سک باز کنگی ایں، سک باز کنگی ایں۔ منی خیال ءَ ڈاکٹر ءَ۔ دیریں وھدے کانو، من تئی ترنداپ دیست۔ مور اے مردم کشیں زہراں، تئی پپو جگراں ساڑینی، تئی جند مری شوم۔ ڈاکٹر، اے ملک ءِ ناپرسان ءَ انو زاناں ما کجا زندگیں؟ کانو، منی ہیال ءَ تو شر نہ بئے۔ پاداں بدار، ٹیٹ بو، ٹیٹ بو۔ ڈاکٹر، من ٹیٹ آں، وتی ہیالداری ءَ بدار، مرچاں جاور سک نگیگ ءَ۔ کانو، برزا ہدائے است کہ نام رحمان انت۔ بے شک ڈاکٹر، برزا ہدائے است، آ رحمان انت، آ رحیم انت۔ بیچارگیں ڈاکٹر عارف، تئی اوں آوار جنگ بوت، نوں باریں تئی جون کجام کور و کوہاں چگل دیگ بیت۔ اوڑے ملک ءِ ناپرساں، تئی مٹ نیست، تئی مٹ نیست۔ اڑے او ظالمیں رستراں، برت، برت، شتر کنت برت، ما پہ برگ ہلاس نہ بیں و نا پہ تیر گواریا۔ اے شیریں بچ انت ہمل ءِ، داں چنت و چون ءَ چو کنے۔ اے شیریں بچ انت ہمل ءِ، داں چنت و چون ءَ چو کنے، داں چنت و چون ءَ چو کنے۔ پچا شرابی، تا چے برگی؟ تا چے لوٹے تا؟ پرچا زاناں، ادے اوشتگا ٹیکس لگی؟ ہاں، ٹیکس لگی۔ تو لاج نہ کا، روچے رامر ترنداپی شیشہ گولی تھرے، او سرے بازار ترنداپ ورے۔ اڑے او قانون ءِ ٹھیکیداراں، شما بلاہیں جرم و گناہاں میم نہ کنیت کہ روچ و رحمان شمئے دیما بوہگا انت۔ انوں شمئے دیما یک عزت داریں مردمے آوار جنگ بوت، شما آیاں میم نہ کنیت۔ منی سرا شیرے، شمئے دست گوں ہرا نہ رسی، اڑے کرگا پالام کنیت۔ صاحب، سوچ اشیا، اے مرچی سک گرمیں، گتے مئے جندا سوچی۔ تو اے جاگہ بن نہ کرے، منی ہمراہ بہ ہچبر مترس۔ برو دستگیری کن، برو گری۔ مئے جند گوڑینت۔ ترا من ہزار رندا گوشتہ منی لوگا کائے مردم ڈولا بیا۔ تو انچو پیداگ ئے گوشے زاناں بازار ءِ پاکیں کچک تئی رندا کپتگاں۔ ترا حیر ایں؟ ہاکا خیر انت۔ کلام بجن تئی شومیں سپاہیاں۔ دست اش گوں ہرا نہ رسی، کھرگا پالام کناں۔ نگبت تو چی کتگ کہ سپاہی تئی رندا کپتگاں؟ او تو چوشیں کار پرچا کنئے کہ ہر روز سپاہی تئی رندا بکپاں؟ آ لوٹنت کہ منا بگراں، بلے من تتکاں۔ گڑا ہمے واسطہ من ترا جستاں شوم کہ تو چی کتگ کہ سپاہی لوٹاں ترا بگراں؟ چاکر جان، من اے ترنداب ءَ دو گٹ وارتگ، پمیشکہ منی دمبا کپتگاں۔ آ مردم کہ ترنداب بہا کناں، آیاں کوراں مہم نہ کناں، منی سرا ڈڈاں۔ یار کانو، من ترا ہزار رندا گوشتگ نگبت کہ موار اے مردم کشیں زہراں، بلے تو ئے کہ سرپد نہ بئے۔ یار، اے زندگی چہ ہدائے نیمگا داتگیں یک گران قیمتیں سوگاتے۔ نگبہتیں مردم ہما انت کہ اے سوگات ءِ قدرا کنت، ایشی ءَ پہ وتی قوم، راج، دود ربیدگ، وتی ڈیھ ءِ آجوئی ءِ ہاترا ندر کنت۔ بلے شومیں مردم ہما انت کہ ایشی ءَ پہ چرس، تریاک، ہیرون ءُ پہ پٹی شراب ءَ چو تئی ڈولا برباد کنت۔ اڑے مئے قوم ءَ نگن پہ ورگا نرسیت ءُ شما دگہ نشہ دمبا کتگ۔ تو وتی حالا بچار، وتی گداں بچار، چطور ئے تو؟ چاکر جان، من ہوں ترا ہزار رندا گوشتگ، من اے بے نصیبیں ترنداپ ءَ پہ وشیں دل ورگ ءَ نہ آں۔ اگاں من ایشی ءَ وراں، اے منی بزگی ءُ لاچاری انت۔ منی ہیالا بزدلی ءِ دومی نام لاچاری ءِ کانو۔ ہر چیزے یک طریقے بی نگبت۔ من ترا ہزار رندا گوشتہ، اگاں ورے وتی لوگا بور، بلے تو ورے ءُ گنوکانی ڈولا چو ڈنا درکائے۔ ہچ دپا وتگا ندارے، ہرچی دپا درکئے تو گوشے۔ چون بکناں چاکر جان، اے دل ءِ لہڑ انت کہ درشان بنت۔ بچار یار کانو، تو منی یک دوستے ءُ نزیکیں سنگتے ئے۔ منا تئی اے دروشم ہچ دوست نہ بیت۔ یار تو گیر بیار وتی ہما زندا کہ ترا مردماں کامریڈ خان محمد ءِ ناما توار کتگ۔ تو گیر بیار ہما زندا کہ تو پہ وتی بزگیں ءُ لگتمالیں راج یکوئی ءُ تپاکی ءِ ہاترا شپ روچ ملانی وڑا واز کتگ۔ دست وت وتی زندگی ءَ تباہ ءُ برباد کنگا منی وتی مسئلہ حل نہ باں۔ ایشی ءَ چہ دشمن پائدہ چست کن۔ چاکر جان، گوستگیں باریگ ءَ کئے بجنت گپا، نئے وہد اوشتنت، نئے کرن پد ءَ کنزنت۔ شر انت، منی سر درد ءَ انت، ادا کمو آرام بکنیں من۔ تو آرام کن، منا کمو کار است۔ استغفر اللہ، استغفر اللہ بلوچاں، خدائے کرا بترس، انچو کفر مکن۔ مولا سبزل، اے دین و مذہب شو ملایاں وتی لاپ کتگ۔ بزگ و ناسرپدیں مردماں گوں روشن فکر و وانندہیں مردماں میڑینیت، وتی سیاسی دکانداری ءَ ڈولدار کنیت۔ بچار بلوچاں، ملا ءِ کرد مئے چاگرد ءَ ہچبر ہلاس نہ بیت۔ کمبہتاں شمارا پیدا شر بگر تا مودا مئے ملانی ضرورت انت۔ ملا سبزل جان، ہنو دنیا ءِ سیاسی و مذہبی دروشم بدل بوتگ۔ شومیں ملاہانی کرد نزایان انت۔ چہ روس ءِ پرشگا رند شومیں مارکیٹ چو ملک ناپرسان ءِ زر ءِ وڑا روچ پہ روچ جہل کپان انت۔ شما اگاں بے ہدا گوشگ بے، شمارا دین و مذہب نی، بگر چہ کفرا، استغفر اللہ، استغفر اللہ۔ السلام علیکم دیوان۔ وعلیکم السلام۔ بیا حاجی مصطفی، welcome to printing house. بیا ادا بنند۔ بلوچ خان، تو ملا مدامی جن و گندگ بی۔ شمارا زاناں دگہ بن گپ نی، مدامی شما سک و ڈکی۔ حاجی مصطفی، اے مئے مہر و دوستی مارا سک و ڈک پرمائی۔ بلے ما بے دین و اے دین ٹھیکیدار، بلے مئے منزل مراد یک انت۔ راست گوشے بلوچاں، اے کوٹکے توکا نہ ما ملا ایں و نہ ما سرمایدار۔ چم ظاہرا ما دگہ دگہ پارٹیانی مردم ایں، بلے مئے مقصد مراد و یک انت۔ شما نوں وتی گپا بلے منی گپا دلگوش کنی۔ ڈنا حالے شنگے کہ ڈاکٹر عارف چست کنگ بوتا، مہلوک جوش گپتا، روڈا درآیگ ءِ امکان ہست انت۔ ایشی ءَ ما سرپد ایں کہ ڈاکٹر عارف چست کنگ بوتگ، بلے منی دگہ گپے دلگوش بکنے۔ اگاں اے مہلوک ءِ توپان در ات، گڑا مارا شمارا گار ءُ بیگواہ کن، بلے چہ ایشی ءَ پیسر مارا شمارا وتی سیاسی پارٹیانی بند مضبوط کنگی انت۔ چہ مہلوک ءِ توپان ابید شمارا دگہ حالے ہم دیاں۔ آ ایش انت کہ مئے مخبر ءَ حال آرتگ کہ یک چیریں مردمے مئے خلاف ءَ یک ریڈ فائلے جوڑ کنگ ءَ انت۔ اپو اے ریڈ فائل چی؟ ملا، ریڈ فائنل نہ، ریڈ فائل، بزاں کہ سہریں دپتر۔ شریں، اے چیریں مردم اے سہریں دپتر ءَ چیا کنگ ءَ انت؟ مئے مخبرانی گوشگ ءِ مطابق ءَ آ مردم اے سہریں دپتر ءَ ہما مردمانی واسطہ اڈ کنگ ءَ انت کہ راج دشمن و سلکار انت۔ استغفر اللہ، استغفر اللہ۔ ما سر ظاہرا ششتگ و صفائیں مردم آں۔ اے سہریں دپتر والا مئے توکے پولنگا چون زانت؟ اینچو کہ ما وتا چالاک و ہژاریں مردم سرپد بیں، منی ہیالا آ چہ مارا چالاکتر و ہژارتریں مردمے۔ اے بابتا مارا گوں بھٹیا گپ جنگ لوٹی۔ اناں اڑے، ہچ پکر مکنے کہ سرکار واگ مئے دستا یاں، کسے مئے لپاں گپت نہ کن۔ شما بنندے گپ رپے بجنے، من دزمازی کنی کار میں نماز وقت دے۔ اب پدا تئی دزماز پرشت، تئی دزمازے نہ بی۔ گڑا ملک ناپستان پارلیمنٹ ہیں، وہد وہد سرا پشی۔ اڑے جاڑک شوم، بند کن وتی لیلڑی ءَ را، ہمے سرا تو دردے داتا۔ تئی سرگ پورا ہیبتان ءِ ماس ءِ سر ءَ مدام درد کنگ ءَ، قسم ءِ خدا ءَ۔ تو سوچ ہیبتان ءِ ماس ءِ سرا، بیا کمے نندے دا ما دم برتا۔ آ، گڑا ہنچو گوش نا، تو دم برتا، بیا نندے کنٹے سرا، او نندے دا با، نندے دا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ابا جمعہ۔ ہاں؟ ہاں، دیم ءِ گسا سیل کا، منی خیال ءَ ہمارا ادا چیزکے ملی، قسم ءِ خدا ءِ۔ کجا گسا را با؟ آ، دیم ءِ گسا۔ تئی خیال ءَ ہمارا اے گسے توکا چیزکے رسی؟ بالکل، 100% اما گوشاں، اے گسے توکا چیزے ہست ہے۔ ہاں، گڑا براں وتی کار ءَ کناں۔ بسم اللہ۔ بیا کلندرا، بیا۔ السلام علیکم۔ اڑے دل مراد، اے پدانک جہلا ایر بیتا، اے دیوال سرا کیا کتا؟ پیرداد، منا شک انت لوگا دزے پترتا۔ دزے پترتا؟ ہو، تو پیسرا واک اے سیڑھی جہلا ایر بیتا، ہنی دیوال سرا کیا ایر کتا؟ منا شک انت اے جاڑک جمعہ ءَ باں۔ اے شک کھلاں کہ اے پیر باں بلے میر نہ باں۔ بلے مرچی شاں شریں رنگے لٹ گرے شاں۔ اشانی جنگا ہچ پائدہ نی۔ اے کہ استیں لٹ واراں۔ اے ہر رو اے لوگیا ردے ردے لٹ ورگا۔ ترا کار نی، تو پچ کن دروازگا، شما شریں دردے میچیناں۔ پچ کن۔ تو وت گندا چست کن، ہما بالشتا چست کناں۔ ما بیا۔ اے کلندر۔ ابا جمعہ۔ ہاں۔ ہما سامان ایر کنی۔ بلے۔ ہما چٹا لک بانا۔ ہاں۔ تو سامان ہما دستا دے۔ قسم خدا۔ ہاں۔ لٹا گرے میں۔ ہما لک با سامان دستا دے۔ شمارا شرم نہ کن، دزی کنے بلاہیں لاگ۔ لاگ؟ کئی لاگ با؟ مرگ و کئی لاگ، دزی باریگاں تی گوش پچاں، نی تو کر رے۔ سر رے؟ کئی ہرا سر رے با، ہما تو نہ اشکراں قسم خدائے۔ مرگ و کئی ہرا سر رے۔ کلہا تا گوازے گوازے بلو داشتا گلگانے چا دزی کنے، شما لج نہ کن، برو تگاری کش، کاری کنے، دندائی کنے، غریبی کنے، دزی کنے، بے شرما۔ براس واللہ ما دزی نہ کرتا، دزی شمے جاڑوکا کرتا، بس گوشی منی ہمراہ بو، منا ترسی۔ ابا جمعہ شوم 16 ترا رپل پروشا، دزی اما کرتا، تو نہ کرتا۔ ابا براسا دراصل ابر یہ وڑے مرچی وش چینلا وش پروگرام بوگئے۔ ہمیں خیر جان باکرے، شاہ جان داؤدی محفلے۔ اما ارادہ کرتا شمے وت گندا براں، پروگراما سیل کناں، پدا شمے وت گندا شمے گسا کایاں سر کناں۔ قسم خدایا ما دزی نہ کرتا۔ مرچی ما شمارا یک ہنچیں درسے دئیں، شما زندگے دزی ناما بے حال کنے۔ بگر اڑے۔ اما، اما، اما۔ یک گپ ایش کن، من یک گپ ایش کن۔ ابا، اما بلوچاں، ما اے رنگ بے عزت فقر خدا بچارے، قسم خدائے۔ مرگ بلوچی ہاں، بلوچی بکنے تو دزی نہ کتا، بلوچ کار دزی ہیں۔ وتی بروتاں بچار، وتی گلگاں بچار، اے نکر زئی بروتاں برو تگاری کا، کارے بکا، دندائی بکا، دزی کنے، ہے ترا۔ جمعہ، ابا شوم 16 ترا رپل پروشا، اما ادا لٹ وارتا پیداگا، تو ہندے ہمرا کلاگ بندے۔ ترا مرگ بات، اما ترا گوشت بتچ تو چیا نہ تتکے؟ ابا اشاں مرا تچگ ء موقع نہ دا۔ ہر ہمے بڈ چون دردائیں، تو بیا ہمے بڈ ء دمکاں یار۔ اوئے، اوئے، مرتو بڈ سک دردائیں، قسم خدائے۔ جاڑوک جان، بیا ادا نند، اما تئی بڈا دم کنیں۔ او، او، بڈا دم کن۔ شر دمے وانا، بڈ سک دردائیں، قسم خدائے۔ آہا ہا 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 ہا۔ ہمے چاہ گلمبے بدے۔ او۔ چاہ گلمبے گرے میں بڈ شندی در کے نرم نرما شوم 16 دم کن زور مدے نا۔ شوم شکر زیادہ کرتا۔ اوئے، دم کن، دم کن۔ اٹینشن! سلام! Officer Wahid, follow me. ہڑتال، ہڑتال، ہڑتال۔ او یہ چی مذاق لینا تھا قانون گما، ہے جی؟ ہڑتال نہ بود، کھیل تماشا ہی بود۔ ایشاں پتہ نہیں چی قانون گما مذاق لگا تھا، ہے جی؟ مرد تو مرد ہے، عورت بھی ہڑتال آتا رگ نبی، پہلا نمبر کون ہے، ہے جی؟ او یکے کا وتی موت وت ملی، گوشا شما قتل کتا، ہے جی؟ سر، مردم گوشا سے مردم یکیں جاگہ وتی موت چون ملی؟ او چے مطلب؟ او ما قتل کتگا، ہے جی؟ او سرکاری رپورٹ ء مطابق شری وت ما دشمنی بوتا، ہے جی؟ سر، بلے مردم سرکار گپاں باور نہ کناں۔ اوئے، مارا مردمانی گپاں کار نیست۔ نوں تو چو بکن، برو سکول ء دپا ہڑتال ء نشتگیں مردم پاد کن و بگو شمی لاسٹ وارننگ ء و نیکسٹ ٹائم چو مکن، ہے جی؟ سر، آ پہ مئے گوشگا پاد نیاینت۔ او گڑا مارگے واسطہ کوئی جورج بش ءَ توار بکنے یا گولی توار پاد کایاں۔ ہنگی برو آیا بگوش کہ قانون وتی دستا مکنے کہ قانون دست باز لمبا ہے۔ ہنگی؟ جی سر۔ کلام بچار شومی پٹیا، شریں اوڑے مردمے، وت بنگلائیں توکا نشتا، مئے کاشیں کڈکا سوچائیں۔ صاحب، ہمے چٹی ءَ بارے چے گوشت؟ چٹی ہے نا، بٹی۔ چپ! منا سوج مدے، من شر زاناں۔ صاحب، ہمے بٹی ءَ چے گوشت بارے؟ افسر بٹی ءَ گوشت، شیران میران ءَ راہ دے، اسکول ءِ دیم ءَ ہڑتال ءَ نشتگیں مردماں پاد کن۔ نوں شما چو بکنے، برے مردماں پاد کنے۔ اوئے چے کنگے صاحب؟ تو پسا گرکے مال کنگے صاحب؟ صاحب، آ بلا بلائیں لٹ گوں، مارا پہ لٹ ژند کناں۔ اگاں آیا لٹ گوں، شمارا تیر و تپنگ گوں، تیر بجنے۔ واجہ، آ سکی دلیری مردماں، آ پہ تیر تپنگ نہ ترساں۔ او واجہ، آ گوشاں ما چاکر اولادیں، گوارام دلے بندیں۔ گڑا شمارا روگ لوٹی، اے منی آرڈر ایں۔ شارے صاحب، ما رویں۔ من گوشتہ نپری دیم بدے۔ مارا اسپتال ءَ سر کنوکی بی بی۔ بکواس مکنے، بروئے۔ انچو منا چاراں گوشتانا شنی کال پروشتاں ما۔ سلام علیک سرکار۔ وعلیک سلام۔ اے واجہ بتی ہمدیں بیچارہ۔ بتی ادا نے، بٹی ہمدے مئے سرا چٹی ایں، بلے تو کئے؟ من نام ماسٹر گل محمد درزی ایں، ما واجہ بتی ءَ لوٹاں، تو نہ پجا نیارے بیچارہ۔ ہاں، تو گل محمد درزی ئے؟ حق تو ئے۔ بیا ترا بٹی کرا براں۔ نادی، نادی سرجی، بس عنقریب مئے دستے چیرے سرجی۔ میں بعد میں فون کرتا۔ ہاں جی۔ سر گل محمد درزی اتکا ترا لوٹی۔ ہاں، گل محمد، تو آر کا جلدی۔ اوکے سر۔ گل محمد بیا توکا۔ سلام علیکم واجہ بتی۔ وعلیکم سلام جی۔ واجہ صاحب تو برو کمو ڈنا۔ اوکے سر۔ بیا جی گل محمد صاحب۔ تو برو بیچارہ کمو۔ نندا۔ بسم اللہ۔ او اے چی بوگے گل محمد؟ او یار، تو چونیں مخبرے ئے؟ او مئے خلاف دا کار بوگے، او ترا خبر ہی نہیں یار۔ زانا چی بوتا واجہ بتی؟ او جست کن چی نہ بیتا یار۔ او ادا مئے خلاف ریڈ فائل بنگے یار۔ ریڈ فائل، لال دفتر۔ اے لال دفتر چی ئے بیچارہ؟ او لال دفتر یعنی ریڈ فائل۔ اے بندہ کئے؟ اے فائل ءَ چی واسطہ تیار کنگ ءَ؟ ہاں، ایشی ءَ کس نہ زانت۔ او مئے مخبر تہ تو ئے، ترا تہ خبر ہی نہیں، ہیں جی؟ واجہ بتی، من وتی وس واک ءَ شمے واسطہ کار آیاں، بلے بیا کہ اے فائل نامہ کہ تو گرگا ئے، ایشی باروا من ہچ سرپد نہ آں بیچارہ۔ بلے تو پکر مکن منی واجہ بتی صاحب، منی نام مپت ءَ ماسٹر گل محمد درزی نہ انت۔ اے قبرا بروانت ما اشاں کشان کاراں بیچارہ۔ او ٹھیک ہے، ٹھیک ہے۔ تو وتی کارا کمو تیز بکن، ہیں جی؟ اوئے اگہ ترا دگہ مردم دارگ ضرورت بی، تہ بدار۔ اوئے، اوئے 5000 روپیہ چکیں، بزیر اشیا۔ مہربانی، منتوار آں واجہ بتی صاحب۔ اشکی منتواری ءَ فائدہ نیست، ہیں جی؟ اوئے کمو فائدہ ءِ کار بکن، فائدہ ءِ، ہیں جی؟ واجہ بتی صاحب، تو بس مال بدے، حال دیگ منی کاریں، بیچارہ۔ واشی ما شتاں۔ ٹھیک ہے، رام رکھایا۔ واہ واہ، بے وقوف واہ۔ اور اپنے بھرا دی مخبری، وہ بھی 5000 روپے کے لیے۔ ہیں جی؟ اوئے، ہن آئے گا ساڈی پوسٹ دا مزہ، میجر فروق بھٹی۔ زاناں کل جہان دگرے گے، زاناں کل جہان دگرے گے، مئے سرے آسمان دگرے گے۔ زاناں کل جہان دگرے گے، مئے سرے آسمان دگرے گے۔ السلام علیکم۔ ناکو پہل کا، مئے کرا پروش دانک نیست۔ چکا ما پنڈوکے نہ ہاں۔ ما وتی چک جستا شمے کرا آتکگاں۔ چک جستا؟ ہو۔ اے منی چک سمک جان ءِ عکس ایں۔ شتا کالجا وانگا، ہفتگے بیتی پدا لوگا نیاتکا۔ شما نیتا؟ اناں ناکو، ما تئی چک نہ دیستا۔ ناکو، ادا ایوکا تئی چک نہ انت، ادا بازیں پتانی چمانی روک و ماتانی تاسکیں بچ گار کنگ بوتگاں۔ اے ملک ءِ ناپرسان انت، ادا چو پس ءِ گوک پیما مردماں چست کن ببر، بجن، بپروش، کس کسا جست نہ کنت۔ ناکو، منی ہیالا تئی چک اوں گار و بیگواہ کنگ بوتا۔ منی چک منی پیری ہسا ایں۔ من نی کجا برائیں شوہاز بکناں، کئی دروازگا بٹکاں؟ ناکو، ما بغیر دوا ءَ تئی واسطہ دگہ ہچ کت نہ کنیں۔ اللہ شما پشت پناہ با چکاں، اللہ شما پشت۔ من نزاناں سوچاں ما کئی آسا، من نزاناں سوچاں ما کئی آسا، من نزاناں سوچاں ما کئی آسا، من نزاناں سوچاں ما کئی آسا۔ اے دل ءِ، اے دل ءِ، اے دل ءِ سوزمان دگرے گے۔ اے دل ءِ سوزمان۔ ہاو منی راج ءِ ورنایاں، راج یک نیمگے بدواہانی روکتگیں آس تہا سچگا ایں و دومی نیمگا شما وتا وت اے نشہ آس تہا سوچگا ایں۔ راست گوشتہ واجہ مراد ساحرا، نہ علم ءِ شوق، نہ قوم ءِ دوستی، نہ سد دنیا ءِ، چشیں بے جوہر و جان دز و سستیں نوجوانا سوچ۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ وعلیکم سلام۔ ورنا، شما منی چو سمجھا نیتا۔ شتا کالجا وانگا، ہفتگی بیتی گاریں، پدا لوگا نیاتکا۔ ناکو، اے تریاکیانی ساکی ایں۔ ہیروئنانی ساکی کموکے دیما ایں، ہمودا برو بچارے۔ چکا من چو وانندہیں چکے، سرپدیں چکے۔ چرسی و شرابی نہ کہ من بروں اودے بچاراں۔ ناکو، گڑا برو پولیس ءِ دفتر ءَ بچارے۔ مارا بل، ما گمے تالان کنیں ادا۔ زاناں کل جہان دگرے گے، زاناں کل جہان دگرے گے، مئے سرے آسمان دگرے گے۔ زاناں کل جہان۔ درداں دلے گا تو معلوم بی منی، درداں دلے گا تو معلوم بی، آباد بی تو سلامت بی۔ ابا، منی نام ماسٹر گل محمد درزی ایں، گلو درزی نہ ایں بیچارہ۔ تو گل محمد ئے، گلو درزی منا گوں کار نے۔ وتی حال دیگا اتکگاں کہ ابا ترا کدی ٹیلیفون جنگے تو ٹیلیفون چست نہ کنے۔ بچہ گونڈل، منا گمان بی کہ من وتی ٹیلیفون لوگا شموشتا بیچارہ۔ ہاو، اڑے شتو ہوش، گل محمد بیچارہ تئی ہوش ءَ نی پہک بال کتا۔ بچہ پنڈو، تو دکان ہیالداری ءَ بدار، من رواں لوگ ءَ ٹیلیفون ءَ کاراں وتیگا۔ شر سیٹھ، بے فکر بی تو۔ من لٹ کجا بی کچکی میں جند ءَ تل جاں۔ من ہندی کایاں۔ ابا چے گوشا گلو؟ لا حول ولا منی شومیں شیطان۔ بچہ تو سکیں بدتمیزی ئے۔ من ترا ہنچ برا نہ گوشتا کہ من نام گلو نہ ایں، ماسٹر گل محمد درزی ایں۔ تو پرچہ سرپد نہ بئے؟ چوش کن اے زمانگ چو۔ یلا درا، درا ڈنا۔ دل گرک بو۔ تو چو مکا گرک بو۔ تو بلڑی گرک بو۔ واجہ گلو، درزی تو ئے؟ ہاں منا، بلے بیچارہ تو ادا چی لوٹے؟ برز والا بزاں۔ مرگ برز والا بزاں، من گوشاں تو ادا چی لوٹے؟ برز والا بزاں۔ لا حول ولا منی شومیں شیطان۔ تو بابا ادا چی لوٹے؟ برز والا بزاں۔ برز والا بزاں، من گوشاں تو ادا چی لوٹے؟ چو برز والا بزاں۔ برز والا بزاں، بزاں۔ مرگ برز والا بزاں۔ ہر چی بھی ما بزانا، ہر چی بھی ما بزانا، تو ہچ نہ زانے، ہاں؟ ہاں۔ بزاں تو ہوں گون ئے گوں بیچارہ۔ اناں شمارا لج نہ کن، پیریں جوٹاں کائے دزی کنے؟ ابا انگائے اما نزانتا اے تئی گسے۔ امارا یک رندے ببخش، اما دگہ رندے تئی گسا کوکرو ٹرتے دزی نہ کناں۔ قسم خدائے۔ مرگ کوکرو ٹرتے۔ اناں شمارا لج نہ کن گوں اے بروتا ایشی گرگاں چا۔ شما کائے دزی کنے گوں یہ مزنیں بڈاں، بروئے حمالی کنے، چاتے بجنے، تگاری بکشے، اتکگے ہمدا من لوگا من ہرداں پٹگا، ہمدا شمارا ہزانہ رسی۔ اے شمارا اسرائیل گرندی من چکا کپا کو۔ ما شما کارا کنانی۔ واجہ یک رندے مارا ببخش، ما دگہ رندا تئی گسا نکایا۔ کپا بی، بی، چو بی۔ واجہ یک رندے، یک رندے ما معاف کن۔ معافی، معافی شمارا گڑا ہمودا تحصیلدار شمارا معاف کن۔ واجہ ما تحصیلدار کرا مبا، میں بڈ پیسرا چے بس کن۔ زیادہ گپ نہ جنی۔ واجہ میں بڈ درد ہے، میں بڈ درد ہے، شما بڈ درد کتے، شما چوشے کار نہ کتگا۔ گلو صاحب، ما یک رندا معاف کن، ما دگہ برا دزی نہ کناں، قسم خدا ہے، قسم خدا ہے۔ اے پلوس ہنچو لٹ جنا، قسم بڈ درد کا، قسم انگا ایبا۔ اسرائیل بم بے شمارا لگا بیچارگاں۔ سلام علیکم سرکار۔ وعلیکم السلام۔ اے واجہ شیرا، یہ بٹی ہمدے بیچارہ؟ ہاؤ، بٹی ہمدے ویسا ٹھٹی، چیا زانا؟ یہ دوئے دزاں، من لوگا دزی کتا شاں، ہش شمارا کرا بجاں۔ ہیں۔ ہاں، بزاں اے دوئیں جن دزاں۔ او ماسٹر گلو، تو ادا خیر ہے؟ ہاں جی۔ واجہ بٹی، یہ دوئیں دزاں، من لوگا دزیاں بوتگاں، من گپتگاں آورتگاں، شما ہچا صحیح نہ ہے بیچارہ۔ دزی، یعنی چوری، آ بھی تئی لوگا؟ خیر، تو بیا ساڈے نال دفتر منی۔ ہاں جی؟ او شران، او تو رپورٹ لکھ، ٹھیک ہے؟ شر واجہ۔ بیا گلو صاحب بیا۔ تو بڑا کارے مردم آتا، ہاں جی؟ کارے مردم؟ اچ تو واجہ بٹی؟ آ اے وڑا کہ دوئیں مردم کہ تو آرتگاں، بڑا فائدہ والا مردماں، ہاں جی؟ واجہ بٹی، تو وتی چودھری گری ءَ یلہ بکن۔ تچکا تچکا بگو، تئی مطلب چی ایں بیچارہ؟ او مطلب اش ایں، اگاں ما شاں زرے لالچ بدئیں، او شاں مخبری بفرمائیں۔ او اے انچیں حلیہ توک ءَ آں، اشانی سرا کس شک بھی نہ کن، اور ہر کس ہمے سمجھی دزاں، ہاں جی؟ واجہ بٹی، خدایا بچار، اے کجا و مخبری کجا؟ اشانی مال چکرک و دزی کنگیں۔ بلے ہے، تو و چودھری ئے، مارا چہ گیشتر ہنر زانے، ما تی دست بستگیں غلامیں، تو ہرچی گوشے ما ہما پیم کنیں بیچارہ۔ او ٹھیک ہے، ٹھیک ہے یار۔ او شران، او دوئیں نمونہ توکا بیار۔ ہیں جی؟ اشاں واجہ۔ او شران، او کمو ڈنا برو یار۔ سارے صاحب۔ او شمی نام کئے ہے جی؟ ابا، امائی نام جاڑک ہے تا ایشی نام جمعہ، قسم خدا ہے۔ او شمارا چنچو وقت دزی کنگا ہے جی؟ اما دراصل چست کتا ہمے دزیا کنگا ایں۔ او شمارا شرم نہ کئیت؟ بڑا عمرے مردم دزی کنے؟ ہیں؟ او شما کاروبار پرچا نہ کنے؟ ہیں جی؟ انگا ایبا شادی کورا کاربار جند نیستے، اما کجا کار بکناں؟ اما کاربار ملی تا اما کار کناں۔ قسم خدای، اگاں واجہ بٹی شمارا کارے بداں، شما کار کنے را؟ ہو ابا، اما پرچا کار نہ کنی؟ کار واسطہ اما چلک جناں۔ اے گڑا شما پکا منی کرا کار کنے؟ گار کنے با، کار گار کنے گیا ہی نا۔ اوئے گار نہ، کار۔ اوئے گلو لگتا بندے تو سرائی کم دے نا۔ او ما گوشی منی کرا کار کنے؟ او با ما کار کنے، پرچا نہ کنی کار؟ ابا یہ کار چونے کارینگا ای با؟ مخبری۔ مخبری؟ آہو مخبری۔ اگاں شما مئے واسطہ مخبری کنے، شمارا ما ہمینچو پیسہ دیاں کہ آئندہ شمارا دزی کنگ ءِ ضرورت نہ پڑی۔ ہیں جی؟ بالکل۔ شمارا ہمینچو زر رسی کہ شما وتی ناما نہ زانے۔ و دومی، شما ہمینچو گیشتر حال مارا کارے دئے، شمارا ہمینچو زر رسی۔ ابا جانو، انگا تو چی گوشے؟ جمعہ شوم شانزہ، یہ تا جرم کارے۔ پہ چار کلدارے واسطہ وتی ضمیرا بہا کنے، وتی قوم و راج سودایا کنے۔ ابا منی تا دل نہ منی، قسم خدائے۔ تئی دل بہ منی جاڑو، پہ دگر چک گرانگا شمارا چی بی بیچارہ؟ اور شمارا یک مہینے 2500 روپیہ ملی، ہیں جی؟ او ہمینچو مردمے شما نام کارے، آئی ءِ پیسہ الگ۔ کمبہتاں واجہ بتی راست گوشی، انچو زر وزیر و گزیراں نرسی، او پدا دست روزگا پرچا برائنے وتیگا؟ ابا جمعہ، اما گوشاں کار خراب نئیں، قسم خدائے۔ ہاں ابا جاڑو، کار جوانیں کارے، دستے روزی الما برائیں انگئے۔ او ہاں۔ صاحب انگائی اما ای کار کنگے واسطہ تیاراں، قسم خدائی۔ او ٹھیک ہے، ٹھیک ہے۔ مرچیگا چہ گڑا شمی کار شروع۔ ہیں جی؟ شما ہر وقت رابطہ گوں گل محمدا بکنے۔ او ہرچ خبرے کارے یک برے گل محمدا بدے۔ ہیں جی؟ اور ہاں، یک دگہ برے شری سرا گوش بدارے۔ راز راز بی بی۔ اگاں شمی راز لیک بوت، گڑا آ روچ شمی زندگی آخری روچ بی۔ اور دومی، یک مردمے the red file بنائینگ ءَ۔ اے مردم شمارا تلاش کنگی ہے۔ ہیں جی؟ اور باقی کار شمارا گل محمد سمجھائینی۔ ہیں جی؟ او یار گلو سمجھاؤ ان کو یار۔ تو چوٹا تک واجہ نہیں۔ آ دیم کارا ما شمارا سرپد کنا کہ چی کنگی، چی کنگی نہیں۔ باز جوان با۔ جوان منت وش۔ اما گلو کرا سوچ گرا ابا۔ شر من سوچ دے۔ بیا گل محمد۔ برے، برے، برے۔ منت وار جانی، منت وار۔ اڑے، you doctor عارف جون ہے۔ جلاد اشیوں بلازو۔ مردم بازار مردم حال دیاں۔ اشی، اشی، اشی۔ او شیران، اے ڈاکٹر عارف جونے جنگلا کپتا۔ اے نی جست کنی گپے۔ اے جن اولی جونے جنگلا کپتا۔ شما وتی گپا یل کنے، دفترا فون بکنے، مردم چیزے کہ حال بدیے۔ ہاں۔ ہلو۔ انا للہ و انا الیہ راجعون۔ واہ ڈاکٹر واہ، تو وتی راجی حق ادا کو، ترا زوریں سلام۔ یار باز شریں مردمے ات، باریں کیا کشت۔ زانگا ہر کس زانت کہ کیا کشتا، بلے چہ ترسا کسی دپ پچ نہ بیت۔ گلیں چاروکاں، انچو کہ شما سرپد ات، چیزے وہد پیسر ڈاکٹر عارف بلوچ آوار جنگ بوت، مرچی آئی جون ویرانیں جنگل ءَ دست کپتگ۔ ڈاکٹر عارف بلوچ ءَ ابید باریں دگہ چنچو ماتانی ورنائیں بچ، چنچو گہارانی سالونکیں برات کجام کجام جنگل ءُ گیابان ءَ شہید کتگ ءُ دور داتگاں، کسے زانت نہ کسے سرپدیں۔ بلے زانگ لوٹی ہما مردماں کہ آ گوں ہمے رنگیں کاراں گلائیشاں، آہاں سرپد بیگ لوٹی کہ الما اے ظلم ءِ تہاریں شپ روت، یک رژنائیں روچے ٹک دنت۔ گوں عکس کش سہراب بلوچ ءَ، چاکر بلوچ، بلوچ وت گند، شادی کور مکران۔ واہ اڑے منی راج واہ، کدی تو وابا بست کنے، داں کد یک یکا برے کل کنے۔ کس واب نہ کانو۔ درست آگاہ ءُ ظلم ءُ جبر ءَ چم وت گندگا کہ چتو مئے ورنا ءُ کماشاں شہید کننت، جنگل ءُ گیاباناں دور دیاں۔ ءُ مئے چیزے راہشوناں وتا کر ءُ کور گنگ بے توار کتگ۔ آہاں آگاہ بیگ ءِ واسطہ چیزے وھد درکار ءُ مئے گوں شمئے کمک۔ تو یک احوالکارے ئے، چار گپ گوشئے، پشتا مان دئے ءُ روئے، بلے۔ بلے چے کانو؟ من اگاں چار گپ گوشاں، منی چاریں گپانی پشت ءَ یک بلاہیں مقصدے ہا۔ من چو تئی پیما بے مقصدیں انسانے نہ آں۔ تو نشہ بئے راست گوشئے، بلے وقتی کہ تئی نشہ پرشی، تو پاکیں گپاں شموشکار بئے۔ من ہچ گپا شموشکار نیاں۔ دریں چیزاں گندگا ءُ سرپداں، بلے ہما مردم منا چہ شتر گندی، شتر زان، آیاں وترا پہکا کر ءُ کور کتگ۔ اے بے تواری ءِ پشتا من یک بلاہیں طوفانے گندگا یاں کانو۔ گڑا وشے من رواں۔ کجا گوں روئے؟ اے سرزمین منیگ انت، سک پراہ ءُ شاہگان انت، ہر جاگہے منا پاد براں من رواں۔ بچار کانو، ساقی ہانے ءَ نرا مرچاں بم ترکگا انت، اگاں نا برزا روئے۔ اللہ رحیمے، آ مالکے، آ رحمانے۔ السلام علیکم دیوان۔ وعلیکم السلام۔ مولا ترا خیر انت، پیدکا بالے؟ اے نہیں، آج زوت کا، وت گندا چالو کن، شاباش زوت کا۔ وت گندا چالو کنا؟ چے زانا خیر ہے؟ آ خیر ہے، آنگو ہڑتال ہے، سجی مالو بازار داتکا، شاباش زوت کا، وت گندا چالو کن۔ تو متی، آ رو ہڑتال ہے، آ رو مارا نمازیا کلا، نہ روزگاریا کلا۔ من نوں چون بکاں؟ تئی لاپ سیریں چہ بٹ گوشتا، آہانی چک کاراں، آ دگہ چی بکناں؟ آہانی دل سوچی ہر رو بازار بند کناں، چی بکناں؟ ہرچی ما دانا بدانا، ہمے بیکا ما مدانا۔ ملکی نوکیں حالانی ردا مرچی شادی کور ءِ بازیں ہند ءُ دمگاں ظلم ءُ جبر ءِ خلاف ءَ جلسہ ءُ جلوس بوتگ۔ اے بابت ءَ بلوچ وت گندیں نمائندہ چاکر بلوچ ءِ یک رپورٹے دلگوش۔ گلیں چاروکاں، چک شما گندگا ئے کہ مرچیگیں مظاہرہ باز پرجوشیں وڑیا دیما روان ایں۔ مرچیگیں مظاہرہ مردمانی لوٹ انت کہ شہید ڈاکٹر عارف بلوچ ہونی شوہاز کنگ و دیما آرگ بباں۔ داں وہدے شہید ڈاکٹر عارف بلوچ ہونی شوہاز کنگ و دیما آرگ نباں، اے مظاہرہ جاری ایں۔ مرچیگیں مظاہرہ تہا پیر، ورنا، کسان و زالبول یک شریں وڑیا بہر زرتگ۔ لک ستا کرزنت ہما زالبول کہ زگریں روچ گرمیں برانزانی چیرا گوں وتی براتاں ہم کوپگاں۔ بلے ارمان ہبر اش انت کہ چیزے راج دشمن کاسانیسیں رہشون اے وڑیں جاوراں چم وت گندنت، بلے وتا کر، کور، گنگ، بے توار کتگ۔ آیاں ہبر بیال کنگ نہ لوٹیت کہ الم ء ظلم ء تہاریں شپ روت، یک رژنائیں روچے ٹک دنت۔ گوں عکس کش سہراب بلوچ ء چاکر بلوچ، بلوچ وتگند شادی کور مکران۔ بچارے شومیں چاکر زبان ء چر چر چیر بیتی۔ مردماں آس روک کتا، اے پٹرول پر رچگا انت۔ مولا، اشی ہم روچ کم بکن، ہنی جاور نگیگاں، بلی کہ جاور گیگ باں، اشی ہم توارا تو اش نکنے۔ براتاں، شما گندگا کہ ڈنا چونیں آسے روکیں۔ آس کپی گڑا تر ہشک نہ داں۔ ما شما کئی باگ بٹاگیں۔ بلوچاں، نوں پہ ٹکی مارا چم آس کنگیگاں۔ مارا مہلوکا پیش دارگی کہ نی مانی گموارے۔ بلکل، ہنوگیں وہدا مارا پائدہ چست کنگی انت۔ اگاں ہنونیں جاوراں چہ ما پائدہ چست نکو، گڑا مئے سیاست دیم پہ تاوان ء رو۔ یک چرے مئے باتیں گپاں۔ اے جاوراں تو گندے، مئے مولانا صاحب ہمدا بوتیں، ارمان کہ آ عمرہا شو۔ ہئو، شمارا ملاں دگہ کار نی، ہمے کہ جاور ہراب باں، شما یا عمرہا یا کہ پہ لندن زیارتا روے۔ وتی لندن مندن یلہ کنی، اے بابتا ما و شمارا گوں بٹی صاحبا گپ کنیں۔ شرے شما بنندے، ما دزبازی کنیں کائیں مئے نماز وھدے۔ ابا پدا پرس ملک ناپرسان پارلیمنٹ۔ وشتاں دور و وشتاں باری، وشتاں عہدی دور بلوچانی۔ مجلس و دیوان امیرانی، تاب دئیگ ڈلشانیں بروتانی۔ چکگ و چکاسگ سگارانی، دمبگ و سرسینگ گورانڈانی۔ سبزتاں تل و سنجتاں تازی، کردتاں مولائی دپے شہجو۔ یار رسول بخش، اے شرابی ءَ دیریں ما ادا گندگا ایں، کئے و چونیں مردمے؟ اے بندرا پنجگور ءِ مردمے، انوں ادا وتی ناکو لوگ ءَ اتکا۔ اے چہ پنجگور ءَ تاچینگ بوتا۔ چہ پنجگور ءَ تاچینگ بوتگ؟ چیا؟ چونائی ءَ یک شریں کردے ءِ واہند بوتگ، بلے بے رحمیں وہد ءِ توپان ءَ اشی آ کرد برت و گار کت۔ بلے رسول جان، من تئی گپ ءَ سرپد نہ بوگ ءَ آں۔ اصل ءَ اشی نام کامریڈ خان محمد کانو انت۔ اے یک شریں سماجی کارکنے بوتگ۔ اشی ءَ مدام وتی راج ءِ بزگی و درتہ پچی ءِ گپ جتگ۔ اشی ءَ چو ملاہانی وڑا لوگ لوگ ءَ تبلیغ کتگ و وتی راج ءِ یکوئی و تپاکی ءِ درس داتگ۔ بلے ملک ءِ ناپرسان ءَ آئی ءِ اے کرد دوست نہ بوت۔ آکر اشی ءَ آوار جت و گار و بیگواہ کت۔ پدا 4 سال ءَ رند جنگل ءَ یک شپانکے ءَ چتگ و لوگ ءَ آورتگ۔ شریں، اگاں اے شریں کردے ءِ واہند بوتگ، گڑا اے ترنداپ چی واستا وارت؟ ہما وہد ءَ کہ اے چست کنگ بوتگ، ایشی ءَ یک انچیں نشہ آواریں چیزے وارینتگ ئے کہ آ ہمائی ءَ عادی بوتگ۔ ہما نشہ ءِ پورا کنگ ءِ ہاترا انوں ترنداپ وا۔ ڈاکٹر گوشاں اگاں اے ترنداپ مہ وا، مریت۔ واہ اڑے ملک ءِ ناپرسان، واہ، تو چونی چونی رنگ پیش دارئے۔ منا یاد ایں یک رندے مند ءَ جلسہ ئے بوگا ءَ کامریڈ خان محمد کانو ہمے جلسہ ءَ گشتانک دئیگا۔ کجام گشتانک، کجام گپ، کجام تقریر۔ منی واجہیں برات و کماش و بانکیں گہاراں، انچو کہ من گوشگا اتوں کہ مرچیگیں مئے بزگی و درتہ پچی ءِ پشتا لہتیں بلاہیں قوت سرگرم انت۔ آ قوتا ما آستونک ءِ مار گوشیں۔ مارا آ مار المی ءَ جاہ آرگی انت۔ مارا آ مار المی ءَ زانگ لوٹ انت۔ نوں پاد بیائے، جاہ بیارت وتی آستونک ءِ ماراں۔ آنی دیما چو کوہا مک ببت، انچو کہ وہدیگیں بلوچ مک بوتگ انت۔ بلے ارمانی گپ اش انت کہ آ وہدیگیں بلوچ گار و بیگواہ انت۔ کجا شتنت آ شیریں بلوچ کہ آہاں پہ ننگ و نام وتی عیشی سر قربان کتاں؟ کجا شتنت آ شیریں بلوچ کہ آہاں پہ گلزمین ءِ ہاترا وتی ہون ریتکگ انت؟ بچہ میران، ما باریں کدی ترقی کنیں؟ ہما روچ ءَ کروس ءَ کتاں۔ چپ! اے رات شوم دا۔ منی اللہ، اللہ ءِ دمے شر ءَ مان نہ کتا۔ بدی، نورے شوم۔ شوم ما یلہ دے صاحب، مرچی دا ٹرابیں مردم پیداک۔ منی خیال ءَ مارا چیزے نہ چیزے رسی۔ منی دست ءُ دل کچک دئیگا ایں۔ اچھا میران، تئی دست ءُ دل نہ، تئی بڈ کچک دئیگے۔ زاناں ترا لوڑی رگے ما مدام دل مانگے کہ چیزی نہ چیزی رسی۔ صاحب، اے پولیس فورس ءِ سینئریں مردم درو لوڑیاں۔ چپ! اے یار، سیدھا نہ۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ بچہ شیرا، باریں بٹی صاحب ہمدے؟ آؤ، بھٹی صاحب ہمدے، تو ذرا بھٹی صاحب کرا روئے۔ تئی ہیر چیش، من تئی چارگا اتکگوں۔ برو بھٹی صاحب ءَ بگوش، حاجی مصطفی اتکا تئی چارگا۔ شر واجہ شر۔ بچا میران، گلاسا بدار۔ صاحب، ترا حاجی مصطفی لوٹی۔ بلے اے توکا کئیت۔ شر واجہ۔ واجہ، صاحب گوشی بیا توکا۔ ما ادا بھٹی صاحب ءِ کارگس ءِ دپا اوشتاتگاں۔ شما گیٹ ءِ دپا ئے؟ بس ما روگا توکا، شما بیائے۔ شر، وش، وش۔ سلام علیکم بھٹی صاحب۔ وعلیکم السلام حاجی مستک، بیا نند، بسم اللہ جی۔ اور سناؤ تسی، کیسے ہو جی؟ چنگے ہو؟ ہاں جی۔ ہئو، من و چنگے آں۔ کمبخت، ما ترا چچو رندا گوشتگ کہ ہمے یکیں لبزا مگوش، بلے تو ہچ سرکچ نہ ورئے وا۔ ما چے بکنیں حاجی مستک؟ او یار، اے تو مئے زبان ہے یار۔ او آج کل تو بڑا مغرور ہے، ہیں جی؟ او اشکنگا تو بڑا گڈی زرتا، ہیں جی؟ گڈی مبارک ترا جی۔ گڈی تئی دپا بلگ، شومیں چار کتاب۔ ترا لج نہ کت چشیں بے احترامیں گپ جنگا ئے تو؟ او ما چی بے احترامیں گپ کو، تو ناراض بیتے حاجی مستک، ہیں جی؟ او ما تے ترا مبارک بادی دیاں، تو بڑا گڈی زرتا، ہیں جی؟ سلام علیکم بھٹی صاحب۔ وعلیکم السلام جی، بیا جی ملا صاحب، بسم اللہ، بسم اللہ۔ او میر بلوچی خان، تو بھی بیا جی۔ بسم اللہ جی، بسم اللہ۔ شمارا خیر ہے بھٹی صاحب، شمے گالوار ڈنا پیداکیں وا۔ اے نکسرا صد رندا من گوشتا وتی زبانا گپ مجن۔ تئی سکیں سلیں زبانے، مستری و کستری نزان۔ او بھائی صاحب، او ایشیا وڈا گڈی زرتا، ما تے ایشیا مبارک بادی داتا۔ او ایشیا توکا غصہ کنگے چے برے یار، ہیں جی؟ بھٹی صاحب، حاجی صاحب راست گوشی، تو وتی زبانا ہبر مکن۔ تئی زبان لبزاں مئے زبان توکا جاگہ دی، اے و سکیں سلیں زبانے۔ ہر کسی وتی زبان۔ کس کسی زبان ءَ کلاگ مزیری۔ خیر حاجی صاحب، تو بگوش باریں مارا چیا لوٹتہ ادا؟ منی ہیال چی شما وابی، شما اخبار نہ وانی، وت گند نہ چاری۔ چی بوتا حاجی صاحب؟ تو چی گوشگ لوٹئے؟ تنیگتی و ہچ نہ بوتا۔ اگاں ما شما ہنچو بے سد و بے سما ببیں، الما ہنچیں توپانے کئیت کس مئے بوچا نہ گندی۔ حاجی منی و ہچ سر پر نہ بی تو چی گوشگ لوٹئے؟ تو گپا تچکا بجن نا۔ شمئے سر مدامی پر نہ بی۔ شما ہمے احوالکار چاکرا نہ گندے چی کنگا انت؟ اشی مزنیں للکے رودینتا۔ اگاں ما شما وتی سر نہ گئے، اے گوں مئے للکا مارا ایر بارت۔ اے و زیکیں چکے، اے چی کت کن؟ نا جی نا ملا سزبل، بترس چہ ہمے رنگیں مردماں۔ اے رنگیں مردم بڑا ڈینجر باں، ہیں جی؟ منا تے شک ایں کہ اے ریڈ فائل ءَ بھی ہمے بندہ بنائینگا ایں، ہیں جی؟ بھٹی صاحب، مئے مخبر شپ روچ رندا ہاں، اے اگہ چشیں حرکتے بکن، مخبر مارا حال دیں۔ بھٹی صاحب، اے ہشکا دپا رپٹی، اے ہچ کت نہ کنت، بلے مئے مستریں جنجال مہلوک ءِ اوست انت۔ مرچاں مہلوک ءِ اوست چما پرشان انت۔ اے مخلوق ءِ اوست ءِ آرگ شمے وڑیں سیاسی جادوگرانی کرا کوئی مسئلہ نہ انت، ہیں جی؟ و شما پہلا جیسا وتی مخلوق ءَ بیوقوف بنائینے۔ بھٹی تو ہم گپ جنے۔ اے دور ءِ مہلوک بیوقوف نہ بی، اے پیسریگیں دور نہ انت، دور بدل بوتگ۔ بھٹی صاحب، حاجی راست گوشیت، مرچاں مہلوک وانندہ و سرپد انت، آ چہ مئے گلایگ و چرپیں گپاں رد نہ کپنت۔ مردین و مردین، جنین چہ مردین ہم دیماتراں۔ او ہمے تو خطرہ ءِ نشانی ہے کہ جنین آدم دیما پیداک انت، ہیں جی؟ او منی تو اے سمجھا نہ کئیت آخر اے مخلوق لوٹی چے، ہیں جی؟ بھٹی صاحب، ترا گوں مہلوک لوٹاں کار نی، تو مئے ضرورتاں پورا کن، ما بزانیں نوں مہلوک۔ بچارے بھائیاں، اے شمئے علاقہ ایں، شما ادا محلہ محلہ، گلی گلی شر واقف ئے، شما وتی واسطہ زیادہ سے زیادہ مخبر بدارے، ہیں جی؟ پرچے کہ ریڈ فائل والا مردم مئی واسطہ یک کینسر وائرس ہے۔ او اے وائرس مارا ہرچ حالت ءَ تلاش کنگی اور ختم کنگی ہے، ہیں جی؟ جی بھٹی صاحب، مئے جہد جاری انت۔ اور پیسہ فکر مکنے، جتنا بھی پیسہ ضرورت بی من کاراں، ہیں جی؟ اور دوسری بات، دو روچا رند وزیر پیداک ءَ فرینڈشپ ہاؤس ءَ، مئے شمئے گوما ملاقات کنتے، ہیں جی؟ وزیر کہ الما مارا حالتانی بابت ءَ جست کنت، گڑا ما اے چے پسو بدییں؟ او آئی ءَ سمجھائینگ منی کار ایں۔ شما وتی تیاری ءَ بکنے، فرینڈشپ ہاؤس ءَ بیائے، ہیں جی؟ شر بھٹی صاحب، نوں ما رویں، منی نماز ءِ وھد ایں۔ تو و نماز نہ کنے، تو و سکی ئے۔ بڑا مخولی ہے ملا جی۔ ابا جمعہ۔ ہاں، ابا۔ ابا چیزے روچے امئے طبیعت ناجوڑ، قسم خدائے۔ ابا تئی طبیعت ءَ چی ناجوڑ انت با کلام ءَ را گتا؟ ہاں۔ تئی طبیعت ءَ را چی کلام ءَ را گتا با؟ نزانی اما ورگ وری، ورگ ءَ رند اما شد نگری۔ اما وسپی واب ءَ رند مرا واب نہ کئیت، قسم خدائے۔ تو گڑا شوم چٹ ناجوڑ ئے۔ ہاں۔ تو گڑا شوم چٹ ناجوڑ ئے، برو ڈاکٹر ڈکنا ءِ کرا وتی علاج ءَ بکن۔ اما ڈاکٹر ڈکنا ءِ کرا نہ روا، ابا ڈاکٹر ڈکنا پیسہ باز گریت۔ ما روا حکیمی کرا پاؤڈر ماؤڈرے گرا شرترے، قسم خدائے۔ ابا جاڑو؟ ہاں۔ ہمارا آ پسیل ءِ سرا باز شک انت۔ کئے دل ترکینگا ای وا؟ ابا کس دل ترک نہ انت۔ ہاں۔ ہمارا پسیل ءِ سرا باز شک انت۔ سوریں پہل والا مردک ہمی پسیل ءِ توکا بی۔ کجام پسیل ءِ وا؟ آ پسیل ءَ را گندے۔ یش والا؟ ہاں۔ ہاں، ابا گندگا تو انچو گندگ لگی وا۔ تئی خیالا سورے دفتر والا مردم ہمیش توکا بی؟ ہاں، با ہمیش توکا بی۔ گڑا رواں سرک و سلوکے کناں۔ گڑا چیا داشتا وا؟ ہاں۔ بسم اللہ کا۔ بلے شوم خیال بکن، مئے بڈ پیسرا دردئی۔ یکے ہمارا دزی کیسا مسمجھی، ہمارا لٹ مداں۔ او پادا بارے، اے کلندرا۔ غلام جان، اودا بچار۔ اڑے، ای و ہمے شومیں دوست جاڑک جمعہ ہوا۔ کلاں بجنت شاں، پیر بنت بلے میر نہ بنت۔ اے عمرا چہ کرن دزی کناں۔ بریں اشاں مرچی شریں ردے لٹ گریں۔ اشاں پہ لٹ ورگا چی بیت؟ اے مدام لٹ ورگا ایں، بلے بے عبرتاں۔ اے بے عبرت نہ آں، اشاں الکاپیا لٹ نہ وارتا۔ بریں مرچی اشاں الکاپی ردے لٹ گریں، تپرے دزی ناما بے حال کناں۔ چو گوشے؟ او۔ بریں گڑا بسم اللہ کن۔ بسم اللہ۔ شمارا لاج نہ کن؟ اے عمرا دزی کنے؟ ورنہ ہاں، اما دز نہ ہاں، اما دزی نہ کرتا۔ او ابا، اما دزی نہ کرتا، اما گو ادا کمکے باغا سیل کناں پسیلے چکا۔ قسم خدائے اما دز نہ ہاں۔ مرگ اما دز نہ ہاں، دز نہ ئے گڑا ادا زار مال لوٹے۔ اے عمرا برے وسیتا اللہ اللہ بکنے، چہ کرے دزی کنے اے عمرا؟ عمرا؟ کجام عمرا ابا؟ اما تو عمرا پجا نیارا قسم خدائے۔ مرگ تو عمرا نزانے۔ نیو ترا کار کتا ہاں؟ شاپان شاماتی گوش بنا۔ روز بنا، ہمے بالچاہ کرا روز بنا۔ بس ایشاں مرچی سبق کے رسے۔ یلا بریں بس نے ہو۔ ابا جمعہ، منی تا بڈ سک درد کنگا ایں، قسم خدائی۔ پہ مردم، مردم اے وڑا لٹ دا، ہرا تا مردم اے وڑا لٹ نہ دا، قسم خدائی۔ انگتا ہورانی اولی ترمپے ہمے اے حالے۔ اگاں ہور سرجوا ایر بدا، من خیال گوشی ہمے زند چو کیچ طوفان وڑا ویران بی۔ قسم خدائے۔ تئی زند ناصر آبادی بازاری ڈولا نہ انت کہ کیچ طوفانا برباد کت۔ لٹ مرد ورا دلا مزن کن۔ یہ مردی ترا مبارک بات شوم شانزہ۔ مئے بٹ انچو درد کنگ ء پورا کنٹگ پترگ ء، قسم خدائے۔ ابا جاڑو۔ ہاں ابا۔ دگہ پرے اما سورے دفتر شوہازا ہی وڑا نہ رواں۔ ہاں۔ اما دگہ طریقے استعمال کنی۔ ہاں۔ آ طریقہ مردم لٹ نہ وا۔ چونے طریقہ اینگا آئی با؟ جوگی۔ جوگی؟ ہو، جوگی بے روے لوگ لوگا پنڈے۔ اے وڑا مارا دو فائدہ ملیت۔ یکے مارا پنڈگ ملیت، دومی ہمے مخبری کار بیت۔ اے وڑا مئے سرا کس شک نہ کنت۔ ابا جمعہ، تو گو یہ وتی شیطانی عقلا مارا کھڈا دور دئے۔ قسم خدائے، شوم شانزہ عقلا رندا کار مرز کمے بھڈ چو درد کنگئی۔ تو مئے بھڈا کمے چرپ کا، قسم خدائے چو درد کنگئی۔ اے مزنیں مردمے آیگ وشے نہ روگ۔ دو ساعت بی ما وزیر صاحب ودارائیں، نوں مئے دزمادو پرشی، ہچو دے۔ ملا سبزل، نام لوٹے گڑا صبر دامنا بدار۔ دو ساعت چیے؟ مردم پہ نام ء کلدار خاطرا سجیں روچا ودار کن۔ دومی تئی دز نماز ملک ناپرسان پارلیمنٹ ایں۔ ایشی پرشت پروش ہٹیں بہستیں۔ بھٹی صاحب، ہڑتال مڑتال نیست، روڈ موڈ درو برابر ایں۔ نا جی، نا جی، کوئی ہڑتال مڑتال نیست ایں۔ اے بڑا مردم اے، اے تھوڑا سا دیر کنتے تو ایشی ویلیو بڑی۔ ہاں جی۔ صاحب، صاحب، وزیر پیداک اے، وزیر۔ پہل کنے، کمے آیگا دیر بیت۔ حال کنے باریں حالات چون انت؟ جی جناب عالی، حالات بڑا کنٹرول ء توکا آں۔ کوئی چھوٹا موٹا جلسہ جلوس ما آیا کنٹرول کنے۔ ہاں جی۔ بٹی، اے چھوٹا موٹا جلسہ جلوس نہ انت۔ اے آؤکیں وہدا چو سیاہیں گواتا مان شان انت، بازینے گار و بیگواہ کن انت۔ حالاتاں جوانیں وڑے کنٹرول بکن و شما درا بٹی ء کمک و مدد ء بکن ات۔ جی سر، مئے مدد کمک ہٹو بٹی ء گوں گون انت۔ جی، چیا کہ بٹی اے ہند و دمگاں واقف نہ انت و شما ہمے ہند و دمگ ء مردمے، گیشا چہ گیش حال بیارے بٹی ء بدے۔ باریں ریڈ فائل والا مردم ء بابت ء نوکیں حال چی انت؟ واجہ، اے ریڈ فائل والا مردماں مارا آس ماں جگراں داتہ۔ ایشی ترسا نہ مارا شپا آرام، مارا روچا قرار۔ واجہ، ما وتی مخبر میتگ میتگا یل داتگاں، بلے شومیں بخت یار انت، دستا نہ کپگا انت۔ واجہ، مئے مخبر ہرچ مردمے نام مارا دیاں، ما آہاں گرائینیں۔ بلے ہمے ریڈ فائل والا مردم مئے دستا کپگا نہ انت، نزاناں پرچا۔ اے الما باز چالاکیں مردمے بی، ایشی ء واسطہ شمارا گیشا چہ گیش مردم دارگ لوٹی۔ مردم ما باز داشتہ جناب عالی۔ اے بھینس والا، پکری والا، دھوبی، درزی، موچی تے حجام۔ لیکن سمجھا نہ کئیت، اے ریڈ فائل والا مردم دستا پرچے آئیگا نہ انت؟ ہاں جی۔ واجہ، منا ہمے احوالکار چاکر سرا سک شک انت۔ ایشی ء مرچاں زبان ء رودینتگ۔ ہو۔ اگاں ہمے وڑا ایشی وتی زبان ترینت، گڑا وتی مگرازا کار بندیت، ہچ آسرا مہ کن، پشتا مانوں۔ او سر جی، اے منا بڑا مشکوک بندے لگی، ہاں جی۔ بلے منی خیالا ایشی ء کمو بلے، اے چے چے کنت، کجا کجا رو، اوشی ہمراہدار دگہ کئے، ٹھیک ہے جی؟ شریں واجہ، اے سالا مارا زکات زرا چیزکی رسی کو یا اناں؟ ملا دلا بدار، انگت چیک پاس نہ بیتگاں۔ چیک پاس بیاں، شما بے بہر نہ بے۔ ما گوشیں بلکیں تو چہ ما شمشکارے۔ اناں، ما شمشکار نہ یاں۔ شریں واجہ، ہمے مردمانی لوگ کہ آپا برتگاں، اشکنگا شما اشانی پنڈ گپتگاں، باریں مارا۔ منی ہیالا شما چو کچکے وڑا دمبے سرینگا عادت کتا۔ واجہ تو اودا دم سرینے، ما تئی پشتا دم سرینے، بلوچی ءَ گوشاں پنڈوک ءَ دروک۔ شما چہ اے پنڈوک ءِ نیمگ ءَ بے بار نہ بیت انشاءاللہ۔ نوں من شمارا اجازت کناں، پرچا کہ مرچی منی انٹرویو گوں بلوچ وت گند والائیں ہستیں۔ دگہ روچے نندیں گپ ءُ تران کنیں انشاءاللہ۔ سلام علیکم۔ وعلیکم السلام سرکار۔ پہچانتا میرا سر کاٹو؟ وہ سر کاٹنے کے لیے تو ہم بیٹھے ہوئے ہیں آپ لوگوں کے جناب۔ اردو نزان، سر کاٹو۔ آ تو اردو نزان، بلوچی نہ سراچن۔ ما اردو ترجمہ کو، گو سر کاٹو، حرام گوش۔ اردو ءَ چو نہ گوشاں، اردو ءَ گوشاں بال بناؤ۔ ما چیزانا اردو کی درآمدی زبان ہے۔ سر بوٹا میرا بال بناؤ۔ سرکار آؤ بیٹھو کرسی پہ۔ اچھا بوٹا، سر چنے کا کتنا پکڑتا ہے؟ 30 روپیہ، 30 کلدار سرکار۔ شارے گڑا کٹ کنے چچو پکڑتا ہے؟ کٹ کنے کے 40 کلدار سرکار۔ شارے گڑا بوٹا، نیم سر کا چچو پکڑتا ہے؟ وہ نیم سر کا 15 کلدار سرکار۔ سرکار سے سر پکڑتا شو؟ تو منا پجا نیار ہے۔ چرس و تریاک ءِ الزام جنا زندان ءَ چگل دیان ہے۔ او مپتا بنائنا تئی گارا سرکار، چے فکر کنے تو؟ سلام علیکم بوٹا۔ وعلیکم سلام سرکار۔ بچا حوال دے کم کے ابوظہبی بیچارہ۔ ہاں؟ ہاں، ہاں، ابوظہبی۔ ما وار نہ دیا۔ وطن۔ واجہ گلو چون ئے؟ شکر آں۔ واجہ گلو، تو سر چنگا اتکگ ئے؟ اناں، ریشانی۔ بچا بوٹا؟ ہاں سرکار۔ یہ شما پنکھا کجا مارا گرما کو بیچارہ؟ پنکھا خراب ہے سرکار، بنانے داتا۔ گلو، تئی توار ایں۔ یہ منی نئی توار ایں، یہ تئی کے منا توار کا۔ توار ایں۔ شیرو، بابا بٹی۔ ہلو؟ شاری صاحب، آؤ، علی بلگی۔ بچے جلدی کر، صاحب لوگ جلدی کر۔ کسی مجھے چار چار۔ یار، ایشان چا پورا ہر کئی کچھ کے شام تو پاکا۔ بچا بوٹا، تو حال کن بیچارہ بارے نوکیں حال مال ہاں نے۔ گلو صاحب، حالات باز خراب ہے، دو روچ دکان بند بوتا۔ حالات و راستے خراب آں، بلے تو وتی دکان ءَ بند مکن شوم، وقتے تو وتی دکان ءَ بند کنے، گڑا مئے کار چتو دیما روانتیں بیچارہ؟ گلو صاحب، ما چے بکناں؟ ادا روچ بچک کایاں، منا دھمکی دینت کہ تو پلیت ئے، برو ادا چی۔ تو چہ یہ بچکاں متروس، یہ ترا ہچ نہ کناں بیچارہ۔ گلو صاحب، منا سک ترسی، منی چک یتیم بہاں۔ بچار بوٹا، تو اگاں ترستے گڑا ما یہ ریڈ فائل والا چتو شوہاز کنیں؟ پدا دومی ترا کس نزان کہ تو سرکار مردمے۔ تئی ہبر صحیح ہے، بلے۔ بلے چی؟ بچار بوٹا، ما ہوں سرکار مردماں، بلے کس نزان، ہر یکی گوشی کہ درزی ہے۔ ہمے وڑا تو ہوں حجامی ہے، ترا ہوں کس نزان کہ مخبرے۔ ٹھیک ہے گلو صاحب، ٹھیک ہے۔ اے سے چار روچ پیسرا لہتیں مردم اتکا بوتگاں، آیانی پورا رپورٹ من شتکا مان کتگ۔ تئی منتوار بوٹا جان، ہمے وڑا ہرچ مردم سرا وتی نظرا ایر بکن، پہ رپک و ہنر مردمانی ہبراں بزیر و بیار منا بدے۔ راشی بوٹا جان، یہ ریڈ فائل والے بارے بارے چیزے ترا معلومات ہا نی بیچارہ؟ انگا شی معلومات نہ بوتا، جب معلومات بے ما ترا را حال دے۔ شر، تو معلومات بکن، رندا پدا من حال بدے ضرور، شر ہے؟ ما گڑا ہنی روان، ہاں؟ وش، وش۔ وش واجہ۔ وش واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چے شما جا نشتگے؟ وت گندا چالو کنے، وزیر صاحب گندو نندی چالو ہے۔ ہاو، راست گوشی ملا، چالو کے وڑ چارن نے۔ یہ شومیں چاکر کو ماشی گندو نندی۔ ایشی وتی جست پرسا مئے وزیر ءَ بند مکن شر ایں۔ مولا سبزل، مئے وزیر چہ چاکر ءَ کمتر نہ اِنت، آ ہوں رپورٹ ءَ زبر اِنت۔ مولا ترا نہ گند نند چارگ سک وش بیت، تو برو وازے بچار۔ واجہ بلوچاں، اے شومیں چاکر مئے وزیر ءَ بس چی جست پرس کن؟ بس کن، بس کن، آ چالو بو۔ گلیں چاروکاں، شمارا چاکر بلوچ ءِ پرمہریں سلام۔ مرچیگیں مئے اے نیاد ءِ تہا گوں ما ہم دیوان ایں شادی کور ءِ وزیر واجہ عبدالحمید وطن دوست۔ واجہ، ما ترا وتی مرچیگیں نیاد ءِ تہا وش اتک کنیں۔ وشنام بات ئے واجہ، تئی لک منت۔ واجہ، ایشی ءَ چہ پیسر کہ ما وتی جست پرسی دیوان ءَ بندات بکنیں، تو ملک ءِ ہستیں جاورانی و مخلوق ءِ جنجالانی سرا چیزے گوشگ لوٹ ئے؟ ملک ءِ ہستیں جاور باز شر انت و ملک ترقی ءِ نیمگ ءَ روان انت و مہلوکانی جنجال باز کم بوتگ انت۔ اگر شما احوالکار گوں ما ہم کوپگ بہ بے، انشاءاللہ شادی کور باز جلد ترقی کنت، سرپد بیت ئے۔ بلے واجہ، زمینی حقائق ہمے گوشنت کہ ادا امن و امان نیست انت۔ بے روزگاری وتی گڈی حد ءَ گوستگ۔ آپ، بجلی، گیس، وانگجاہ نہ بیگ ءِ برابر انت۔ اے بابت ءَ شما چی گوشگ لوٹ ئے؟ اے درستیں دروگاں، اے مئے مخالفانی ڈس انفارمیشن آں۔ ملک ءِ تہا درائیں آسراتی ہستیں و مہلوک شما باز وش ایں، سرپد بیت ئے۔ واجہ، ادا بازیں مردمے آوار جنگ بیتگ، تاں روچ مرچیگا گار و بیگواہ انت۔ اے بابت ءَ شما چی گوشگ لوٹ ئے؟ اے بابت ءَ ما پنچ رکنی کمیٹی اڈ داتگ، آ پٹ ءُ پول کنت، مارا رپورٹ داں، ما شمارا گڑا معلومدار کنیں، سرپد بیت ئے۔ بلے واجہ، اے گاریں مردمانی تہا باز انچیں مردم ہست کہ آہاں 10 10 سال انت گار و بیگواہ انت۔ آخر شمئے اے پٹ پول کدی سرجم بی؟ ادا، ادا، ادا۔ اشی ہدا آگے۔ ما شمارا گوئی شومیں چاکر وزیرا بند کن۔ تو بجا بندی کو۔ مولا تو کمو بس کن، ورے چی گوشی؟ ادا، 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 ادا بچار، اے سرکاری کاروباراں، اے کاروبارانی واسطہ چیزے وہد درکار انت۔ شما کمو دلاں بدارے، سرپد بیتے؟ واجہ، آخر راج تا کدیگا صبر بکن؟ اگاں ماتانی سالونکیں بچ، گہارانی تنگہیں برات 10 10 سالا گار و بیگواہ بنت، خدا بزاں زندگاں یا کہ ناں، آخر آ تا کدیگا صبر بکناں؟ بچار چاکر، صبر ءِ بار شیرکن انت، آ مردمانا صبر کنگ لوٹی، اشتاپ شر نہ انت، اشتاپیں کاراں پاد پلارا مان گیشیت، سرپد بیتے؟ شر واجہ، مارا اے بگوش کہ این آر او زدگیں وزیرانی تہا تئی نام گون انت؟ ایش اناں، نوں شریں جاگہ گپتی، منی ہیالا نوں مرد مند بو۔ اناڑے، اے ہم ہنرا زبریں، بچار چونیں پسوے دنت انوں بچار۔ این آر او؟ ای تو چطور زانے؟ واجہ، من ہمے ہالتاکانی تہا ونتگ، اے لسٹ کہ شنگ بیتگ، اشانی تہا تئی نام ہم گون انت۔ اے درستیں دروگاں، من ششتگ و مشتگیں وزیرے آں۔ واجہ، چہ سرکار ءِ نیمگا مارا نوکیں پیکجے دئیگ ءِ جار جنگ بیتگ۔ تو چی گوشے؟ اے پیکج مئے بلوچانی جنجالا کم کن؟ بلکل، 100 درسد۔ پہ شادی کور ءِ دیمروی ءِ ہاترا اے یک شریں دادے، ایشی ءَ چہ شمئے محرومی باز کم بنت۔ این ایف سی ایوارڈ ءِ بابت ءَ تو چی گوشگ لوٹ ئے؟ این ایف سی ایوارڈ ءَ ما بے بہر نہ بیں انشاءاللہ۔ واجہ، انچو کہ ما زانیں کہ کراچی بلوچانی ساحل ءِ یک بہرے بیتگ، بلے ہنیگیں وہدا چہ ہندوستان ءَ آؤکیں پناہگیراں وتی قبضہ ءَ کتگ و کراچی ءِ بلوچانی مسئلہ و جنجال روچ پہ روچ گیش بیان انت۔ اے بابت ءَ شما چی گوشگ لوٹ ئے؟ اے راست انت کہ کراچی ءِ پیسری مالک بلوچ بیتگ انت، نوں باید انت کہ پناہگیر کراچی ءِ مستر و کستر بہ بنت۔ نوکیں صوبہ بندی ءِ نقشہ ءِ مطابق ءَ کراچی مہاجرانی دست ءَ دئیگ بیت۔ اے امکان ہم ہست انت کہ حب، بیلہ، اورماڑہ ایشی تہا ہور کنگ بہ بنت۔ واجہ، تئی لک لک منت کہ تو وتی قیمتی وقت ءَ وقت کشت و گوں ما ہمدیوان بیت ئے۔ شمئے ہم لک منت واجہ چاکر۔ گلیں چاروکاں، شما صوبائی وزیر واجہ عبدالحمید وطن دوست ءِ گپ گوش داشتاں۔ واجہ عبدالحمید ءِ گپانی گوشدارگ ءَ پد من ہمے سرپد باں کہ مئے مسئلہانی سرا دگہ ہچ گوشگ ءِ ضرورت نہ انت۔ شمئے منت وار۔ گوں عکس کش سہراب بلوچ ءَ چاکر بلوچ، بلوچ وت گند، ترانگیس، شادی کور مکران۔ اے چے بوگا ایں ملک ءِ ناپرسانا؟ اڑے مپت خدا مردماں بگر گار و بیگواہ بکن۔ ادا زانے جست و پرس نے۔ اے زانو میر ءِ شنکاں، اشانا کچ پر نیست۔ ما بلا بلاہیں گپ جنیں، بلا بلاہیں گشتانک دئیں، بلے عمل نہ کنیں۔ اڑے عملی دروشما دیما بیائے، عملی۔ نوں جہ جنت میریں کمبر ءِ بچاں کہ راج لگت مال و ڈیھ بندیگ انت۔ برز کنت آستونکاں بلوچ زہگی، چست کنت گرکیاں قلم گوشیناں، چست کنت گرکیاں قلم گوشیناں۔ واہ کامریڈ کانو واہ، مرچی تو چونیں وشیں وشیں گپ جنگا ئے۔ بلے ترا اے وشیں گپ ءُ ڈاہ دیگ زیب نہ دیاں۔ تو برے وتی دامن ءِ پولنگاں شود۔ یک نیمگے بازار ءَ ترے ترنداپ ورے، دومی نیمگا نندے واز کنے، گوشے جاہ جنت میرے کمبرے بچہ۔ یک برے وتی جندا شر بکن، رندا دگرا بگو۔ ما اگاں ترنداپ وراں، اے منی لاچاری انت۔ پرچا تئی لاچاری اے؟ ہمے واسطہ ترنداپ مہ ورے مرے؟ اڑے تو چہ مرگا ترسے، انگا نشتگے بلائیں بلائیں ہبر کنے۔ شرمے گپے، شرمے گپے۔ کانو تئی بے مقصدیں پنت ءُ نصیحتاں ہچ فائدہ نے۔ داں وہدے وتی جندا شر مکنے۔ یار برے نے بل نے بے مقصدیں انساناں۔ اڑے او منی راج ءِ ورناہاں، اڑے شگان پہ بلوچ ءِ بالاد ءَ عیب انت۔ من کول کناں مرچیگا چہ پد اے ترنداپ منی گٹا ایر نہ روت۔ نوں منا مرگ قبول انت، بلے ترنداپ نہ وراں۔ بلے منی یک گپے گوش بدارے، اے گاریں مردمانی جستا الما بکن ات۔ کانو تو اوں گپ کنے، ادا گوشداروک کئے کہ ما جست بکنیں؟ ہمے لونڈو سریں بٹیا کہ ہر وہدا مئے سرا چٹی انت، ایشیا جست بکن ات کہ کجام ماتانی پلگدیں بچ، کجام پتانی پیری ءِ اسا، کجام بانکیں گہارانی سالونکیں برات۔ بچا آ ڈالی شرابی، تو پدا وتی بے مقصدیں گپاں گوں مہلوک ءَ سرکار ءِ ہلاپا گمراہ کنگ ءَ ئے؟ گرانی ہمدے ڈنڈ بیڑیں جنانی کشان کناں برانی۔ بچکاں، شما چے لوٹ ئے؟ برو وتی کارا کنے، برو۔ اڑے تو چے گو؟ منا گرے بند کنے؟ شمئے دست دگہ چیا رسی بزگاں؟ بلے مارا شمئے کرا نہ ترسی۔ ما چاکر ءِ اولادیں، گوہرام ءِ دل ءِ بندیں۔ بچہ کانو شرابی، تو چاکر ءِ اولاد ئے، گوہرام ءِ دل ءِ بند ئے، ہاں؟ تو منا شری ءَ نزان ئے، گراں ہما دابا جنان ئے، جنان ئے، یات کن ئے منا۔ تو سرکار ءِ سرا دست چست کو، تو نزان ئے سرکار چے کن؟ تو پدا سرکار ءِ سرا دست چست کو، نی بجا من ترا چار۔ پدا سرکار جتے، تو بجا نی من ترا چار۔ بچہ گیری شما کوش منی سر ترگے۔ ابا جمعہ۔ ہاں، ہاں۔ اودا سیل کن ورنایا چو وش وش وانگئی۔ قسمے خدائی۔ منا تو شک بی سوریں دفتر والا ہمیں مردے۔ بالکل، بالکل۔ سوریں دفتر بھی دیما ایرے۔ ہمیش جندے۔ بلے ترا یک خبرے گوشاں۔ یک برے روے، آ کماشا، آئی کم جست پرس کناں، پدا گڑا ایشی کرا رواں۔ منی نا تئی 5000 کلدار پکا۔ پکا۔ زندہ باد گلو درزی۔ اللہ ءِ نام ءَ 1 روپیہ بدے بابا۔ اللہ ءِ نام ءَ فقیر ءَ پنڈگے بدے بابا۔ بیچارگیں فقیراں، ما وت بزگیں، شمارا چہ کجا بدیں؟ 1 کلدارے سوالے بابا، 1 کلدارے۔ برو ابا، اے زر ءَ فقیر ءَ دے۔ اللہ ترا خوش بکن، آباد بکن بابا۔ شما دست چارگ نزانے؟ منی چک ءِ دستا بچار، مدام بیمار انت۔ دست چارگ زانی ابا، پرچا نزانی؟ نند وتی دستا چاراں، بنند بابا۔ ماشاءاللہ، قسمت والا بچے بابا۔ ابا جمعہ، بابا۔ بچے دستا سیل کا بابا۔ ہاں، ہاں، ہاں۔ آہا، باز قسمت والا چکے۔ ہاں، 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 ہاں۔ ایشی قسمت گوشے دو جن بی۔ ایشی قسمت ءَ نبشتہ۔ دو جن والا بچے، ہاں، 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 ہاں۔ ای مسقط فوج ءَ برتی۔ ہاں، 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 ہاں۔ اودا ای بچ کرنل بی۔ انگا سیل کا، انگا سیل کا، سیل کا۔ باز قسمت والا چکے تئی چک، ذہن والا چکے۔ ابا ناکو، آ بچے تئی بچے وانگے؟ ہو، اول خدائے، رندا منی۔ ماشاءاللہ، ماشاءاللہ ناکو، باز وشی چکے قسم خدائے۔ تئی چک وانگائے؟ ہو، منی چک وانگائے۔ منی چکا وانگ ءِ باز شوق انت۔ مدام نشتہ لکیت، لکیت۔ یا سوریں دپترے است نے، رندا رو ہمے سوریں دپتر ءِ توکا ایر کنت۔ ناکو، اما تئی چکے دستا سیل بکناں؟ ہو، منی چکے دستا بچار۔ ہو، دستا سیل کناں، باریں ڈاکٹر بی، انجینئر بی، سیاست دان بی۔ ہو نا، براں گڑا تئی چکے دستا چاراں۔ اللہ۔ براں با۔ اللہ قلندر سائیں، اللہ جی مولا۔ من چک دستا بدے، فقیر تی تالیا چاری۔ من پہ تو پاکیں دل سپائی ئے، اے فقیر کجا بات چارگ زاناں؟ اے ٹگاں پلو وراں۔ شا بات چارا بدل وتی بات اڑکو، شن مال بازارا پنڈگ نیا۔ استغفر اللہ، استغفر اللہ بابا۔ بابا ما فقیریں، پلو ور نہیں، دستا بدے تئی دستا چاراں۔ نا، نا، من دست چارگ نلوٹی، مہربانی شمے۔ من چو جاہلی مکاں، وتی دستا پیش در بلی چارنتے۔ ابا، اے ٹگاں پلو وراں، اے فقیر جامگ توکا باریں دگہ چی چی کار کناں۔ بابا، اللہ ترا سلامت بکن بابا۔ فقیرا چو مگا، فقیر بددعا دنتی بابا۔ اللہ ترا سلامت بکن بابا۔ یاڑکو بروا، اللہ ترا سلامت بکن بابا۔ یا اللہ ناما کلدارے فقیر بابا بدے بابا۔ اللہ ناما یک کلداری سوالے بابا۔ اللہ ناما یک کلداری بدے بابا۔ ابا جمعہ، سورے دفتر والا مردک ہمیش جندے۔ قسم خدائے سورے دفتر کشا ایرا۔ ہو، چو کن، زوت کن۔ درزی، گلو درزی را فون کن کہ مردکا متی چی مارو۔ ہو، فون کن۔ فون لٹا گر، لٹا گر۔ تو چارک کہ ہمے جندا مگندی۔ ابا گلو در لٹا چن۔ ہلو، ابا گلو درزی، ہما جاڑوک گپایا۔ ہو، ہو، ہما مردک نئے سورے دفتر والا، آ مردک ما شوہاز کرتا۔ ہو، ہو۔ ہاں، نا، انگا ہما دیستا، آئیے کشا ایر بوتا دفتر، قسم خدائی۔ ہاں، بلے، بلے۔ ہو، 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 بلے۔ ہاو۔ ٹھیک، ٹھیک۔ قسم خدائی۔ ہاں، ہاں، ہاں۔ اللہ باہوٹ۔ اللہ سلامت کن۔ بالکل، بالکل، بالکل۔ ابا جمعہ، ہبرا اشکن۔ گلو درزی گوشی، اگاں مردک ایش بوت، شمے 5000 کلدار پکا۔ پکا؟ قسم خدائی، براں کار بوتا۔ ہاں، ہاں، ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ صاحب ہمدے؟ او، صاحب، ایشیں۔ من اے صاحبا نہ گوشاں، من بٹیا گوشاں، بٹیا۔ ہاں، ہمے بٹی کہ مدام مئے سرا چٹی ئے، بلے ترا چے کارے کپتگ گوں بٹیا؟ منا ارزی نبشتہ کنائینگی کہ۔ ہاں، ارزی نبشتہ کنگی ایں۔ بلے، بلے، نہ، نہ، ناکو، گاڑی بے پٹرول ءَ نہ چطور رو؟ ما سرپد بیتاں، تئی گاڑی بے پٹرول ءَ پرچا نہ رو؟ تو لوٹے کہ من ترا 100 کلدار بدیاں، تو منا صاحب کرا برے، ہو نا؟ حق توئے۔ میران، ناکو بگو 100 کلدار ہچ نہ بی۔ مرچاں پٹرول نیا برزا شتا، موٹر آئل ہم لوٹی، نیم کوارٹر آئل زراں بدا۔ بژن، سک بژن۔ اہدی مردماں گوشتا، شاہ ءَ گوں نندے، شاہ بئے، میر ءَ گوں نندے، میر بئے، دز ءَ گوں نندے، دز بئے۔ شما کپتگے گوں اے مکاراں، وتی بلوچیت بے ہال کتگ۔ پہ چند سد کلدار واسطہ نہ برات پجا کارے، نہ قوم پجا کارے۔ من پیرمرد وتی چک گماں پریشاناں، نزاناں کہ چی بکناں۔ و شما گوشت منا رشوت بدے۔ من پہ نہ من رشوت داتگ، نہ دئیگ زاناں۔ منا برے صاحب کرا، نہ منا بلد قید کنے یا منا بکشے۔ من چدا چہ چک نہ کناں شما جواب۔ او ناکو، تو مرتگی ضمیر ءَ زندگ کنے۔ ما نہ لوٹیں کہ مئے ضمیر زندگ بی۔ میران، جلدی کا بری شما ضمیر ءَ زندگ کن بری۔ بری، مئے لاپا لگا چے بری۔ نہ، نہ، ناکو، برے۔ او کمے نا۔ شاہو، تو بوشت ہمدا۔ واجہ، شاہو نامیں مردمے ترا لوٹی۔ بلے کئیت۔ آجا بابے، آجا۔ آجا۔ بیا توکا بیا۔ السلام علیکم سرکار۔ وعلیکم السلام۔ واجہ، منا ارزی نبشتہ کنائینگی۔ ارزی، مطلب رپورٹ؟ او چونی رپورٹ؟ واجہ، منی چک روچ بی، شتا کالج ءَ وانگ ءَ، پدا نیاتکا۔ اچھا، ترا کسی سرا کوئی شک آ؟ ہیں جی؟ اناں واجہ، منا کس سرا شک نہ، پرچا کہ من منی چک ما کس کارے ہراب نہ کتا۔ اوئے، آ مردم کہ ڈنا گار باں، آنی رپورٹ ادا نبشتہ کنگ نہ بی۔ ہیں جی؟ تو برو ڈنا کوہا جنگلا وتی چکا تلاش کن۔ ہیں جی؟ واجہ، من چک پسے گوکے نہ کہ جنگلا رو پدا وتی لوگ راہا نہ زاں۔ من چک انسانے، سرپدیں وانندہیں چکے۔ شتا کالج ءَ چمودا چہ بیگواہیں۔ تو گوشے برو جنگل ءَ شوہاز کن۔ اے و گپے نہ ایں۔ شما کہ مئے پریاد ءَ گوش نہ دار، گڑا ما کئی کرا برویں؟ او مینو کی پتا کجا برویں؟ ہیں جی؟ او سرکاری ٹائم ءَ خراب مکن۔ برو ڈنا۔ بڑی بڑی گانا کدا۔ او چل باہر۔ واجہ زہر مگر، ما پریشان، من نزاناں من دپا چی در کئے چی در نئے۔ منی گپاں دلا میار۔ منی ارزیا نبشتہ کن، منی چکا شوہاز کن کہ منی پیری اسا ایں۔ او بڈے، او ادا مگرمچ والا آنسو ریچگ ءِ کوئی ضرورت نہ ایں۔ ہیں جی؟ او ما رحم دل مردمے نہ آں، ما پتھر دل انسانے آں۔ او منی دماغ ءَ خراب مکن۔ ہیں جی؟ بلے واجہ، شما سرکار مردم ئے، شما کہ مئے پریاد ءَ گوش نہ دارے، گڑا ما کجا برویں؟ او بڈے، تو جہنم ءَ برو۔ او مینو کی پتا تو کجا روئے؟ او زندہ باد، مردہ باد، کھیل تماشا بنائے تا پدا بھی گوشے منی چک گار ایں۔ ہیں جی؟ او ملک ءِ کوئی تماشا نے۔ او مران، او مرانے، او لے جا اس بڈے نو باہر، بے شرم نو پھینک دے۔ چل اوئے۔ جی ہاں۔ شرتریں بے شرط تو ئے بڈی۔ اڑے مرگا ورا مئے سرا چم درکار ئے۔ ما پرچا زندہ باد مردہ باد مکنیں؟ ہاں؟ وسرا مپتا کس نہ بیتی یاگی و گنوک۔ شما ضرور داتا زہر مئے شیرم متکگیں۔ اڑے اگاں حق لوٹا گناہ ایں، یہ گناہ ما و مئے چک ہزار رندا کنیں۔ ترا وتی مستریناں جواب ہر زہمی جت کنے بجنے۔ پہ حق واسطہ چوشیں ہزار سال جان قربان کن پہ ملک واسطہ، پہ وطن واسطہ۔ مرچی ءَ بعد اے پیر مرد نام ءَ ہم وتی دفتر ءَ بلکوں۔ مستریں بے شرم تو، تو۔ چل باہر، چل، چل من، چل، چل، او چل اے، چل۔ مستریں بے شرم تو، مرچی بس، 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 بے شرم۔ چل بڑی، او لے جا، کچرے کے ڈبے میں پھینک۔ ہن میں کراں گا اپنے آخری انگل استعمال۔ او تینوں پتہ چل سی کہ بڈی کڑی شے دا نلا ہے۔ او میں پتا سا تینوں۔ اور آخری یہ ستار ایسے نہیں لیے میں نے۔ بتائے گا میں تینوں، بتائے گا۔ صاحب، بابا، بڈی ہوتے چے دکنے انا۔ بڈی ہوتے دکنے؟ اور چے داشتا؟ ڈنے کش، ڈنے کش۔ بڈی و لوٹ سرے میں پرواہ نہیں۔ شما بلوچ کم لاج کنے۔ ڈنے کشی، صاحب بدتمیزی کشی۔ اڑے او بٹی چانی گوارا، بگوشے وتی بٹیا۔ تاکہ من زندگاں، ترا پہ آرام دل نندگا نیلاں۔ درا اڑے بٹی بوت ڈا ڈن مرچی منی تیگ بی۔ کشی کشی۔ مورو۔ ناکو ہیر اے؟ تو چہ میار کتگ کہ ترا کشان ءَ پدا دور داتے؟ چی بگوشاں چاکر، بہت گوں مئے بہت ءَ گلگ داریں، ما وتی جند ءِ ملک ءَ بیگاریں۔ ما شتاں پولیس دپتر ءَ کہ منی ارزی ءَ نبشتہ کنے، منی چک گار بیگواہ ایں، شوہاز کنے۔ دو حقیں گپ جت، آئی بدل منا اے رست کہ پرچا دز ءَ دز گوشے۔ ناکو شاہو، تو دلپہکی ءَ بزگ، اے مکارانی مکر ءُ پندلاں نزانے تو۔ ناکو شاہو، خان محمد راست گوشی۔ ہنیگیں وہدا مستریں گناہگار ہما شخص اے کہ حق گپ ءَ جن۔ ءُ تو حق گپ جتگ۔ ناکو شاہو، تو پکر مکن۔ صمد جان تہنا تئی فرزند نہ اے، آ سجہیں بلوچ راج فرزند اے۔ ءُ اے گپ ءَ ما میڈیا ءِ زبان ءَ دنیا ءِ کنڈ کنڈ ءَ تالان کناں، تانکہ منی وس روت، ما اے مکاریں پندل سازاں سوبمندی ءَ نئیلاں۔ تو بیا گوں ما۔ سلام علیکم، واجہ بلوچا۔ وعلیکم سلام، بیا بلوچ صاحب، بیا۔ واجہ بلوچا، اے تو مرچی مارا ادا لوٹائینتا؟ ما شمارا ہمے واسطہ ادا لوٹائینتگ، مئیگ شمئے کرد ہنچو نزایان انت و جاور ہمے ظاہر کنگا انت کہ آیوکیں وہدا مئیگ شمئے سیاسی ضرورت پشت نہ کپیت۔ بزاں کہ مئے سیاسی دکان کو؟ بالکل، جاور سک نگیگ انت۔ استغفر اللہ، استغفر اللہ، شمئے دل و چٹو کہ دیری۔ جاور انچو نگیگ نہ کہ مئے کرد ہراب بہ بیت۔ اگاں ما چیزے سفارشی مردمانی ماسٹری و چپراستی لوٹا پورا بکنیں، مئے کرد گار نہ بیت۔ ہئو، تو راست گوشئے حاج مصطفی، اے وڑا نہ صرف مئے سیاسی کرد برجاہ بیت، بلکہ مئے لاپ ہم سیر بیت۔ بلوچاں، تو مدام وتی لاپ ءِ پکرا ئے۔ نوں و بس انت، تو وتی بینک بیلنس بمبار کتگ۔ واجہ، ناکو شاہو اتکہ شمارا لوٹی۔ اے شاہو کئے انت؟ اے شاہو ءِ منت ءَ چکے گار انت، ہمے بابت ءَ گوں ما گپ جنگ لوٹی۔ اے چکاں جاگہ در مئے کرا انت؟ بچا ادا کس نے بگو برو۔ ملا تئی ہوشا پہکا بال کتا۔ مردمانی رد دئیگ ءِ وہد ہمیش انت۔ بلی توکا کہ کمو دروگیں تسلہ دئیں راہی دئیں۔ راست گوشی حاجی، پہ دروگیں تسلہ دئیگا ما کم نہ بیں۔ بچا توار کن بلی توکا کہ۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ بیا واجہ شاہو، بیا۔ بیا دا بنے۔ اناں واجہ شاہو، اناں واجہ، تو دے بیا برزا بنے، بیا واجہ، دے بیا برزا بنے۔ ہاں واجہ شاہو، حال کن باریں تو پہ حیری اتکگئے؟ واجہ حیر کجیں؟ حیر نیست۔ مردم تاں درد پر مبیا طبیب کرا نرو۔ منا درد پر کہ من شمے کرا اتکگاں۔ اے منی چک سبب جان عکسیں۔ ہپتگے بیتگ شتہ کالج ءَ، ہماہیں بیگواہیں۔ ما شوہازا دمبو، جست پرسا دمبو، نزاناں منی پیری ہسا کجیں۔ واجہ گڑا پولیس ءِ کارگس ءَ تو وتی ایف I R درج کتگ؟ واجہ من پولیس ءِ کارگس ءَ 10 رندا شتگاں۔ او گپ گوش نہ داراں، گوشے مئے کار نہ۔ آہانی کار نہ، گڑا کئی کار ایں؟ تو مارا حال داتی یا عدالت ءَ بشتینے؟ ہو، عدالت ءِ کارے مردمانی شوہاز کنگ، بایدیں تو عدالت ءَ پشتینے۔ واجہ اے درو دروگ اَنت۔ پیر محمد، گنگزار و حاجی ہونک و دگہ بازیں مردمانی چک گار اَنت۔ اے عدالت ءَ ہوں شتگاں، شد ہڑتالے ہوں کتا۔ 4، 4 سال بی، ہچ حال خبر نی واجہ۔ ما مدام گوشیں، وتی چکاں سرپد کنیں کہ جلسہ و جلوس مکناں، بلے شما گوشے مئے حق گاریں، ما وتی حقاں گریں۔ دو ہزار جنجا گونی، مردہ با زندہ با، مردہ با زندہ با، اے وڑا شم چک و گارو با۔ واجہ ما مزنیں امیتے زرتگ شمے کرا اتکگاں۔ منا ناامیت مکنے۔ مئے لیڈر و رہنما شما ئے۔ شما کہ مئے واسطہ ہچ نہ کنے، ما کئی کرا برویں؟ واجہ شاہو، تو پیسرا مارا حال نہ داتا۔ تو ہمشے مرچی مارا حال دئیگا ئے۔ ما انشاءاللہ تئی واسطہ چیزے نہ چیزے کنیں۔ ما ہنی بٹی ءَ ٹیلیفون کناں، گوشانے واجہ شاہو ایف I R ءَ درج بکن۔ شریں واجہ، ما ہنی رواں۔ چما بے حال مبے، منی چکا درگیجگ شمارا ثواب رسی۔ ایشاں سیاسی لیڈر تے گوکا کڑب دی۔ چک پر کے راست کہ چکاں شواز گئی۔ بلے شر کہ مئے کرا اتک، ما لہتے دروگیں تسلا دا، انی ڈن ءَ رو مئے زنگا و نہ جانا۔ شو گندے من دزمازی گری کائیں، من جمالی وہدے۔ ابا پدا ہی موقع ناپرسانی پارلیمنٹ پروٹ۔ ترا رپل پروشا شوم 16، مئے پاد تو پروش۔ درد با ترا، تو مدام راہ سرا وپتگے۔ مرگ راہ سرا وپتگے، شوم 16 ترا رپل پروشا، ترا ذرا ٹیلگ برنے۔ اما چونے وشے وابے گندگا ئے تو۔ ہمے سرجمے واب تو ہاکاں ہوار کو۔ قسمے خدائے۔ ابا شوم، وتی کارے واسطہ فکر کن۔ مدام تو شینک چلی ءِ وابان گندے۔ تام کارے بارے آئینگا ای با۔ سوریں دفتر والا کارے فکرا بکن، ای مردکا اما چون در بگیجیں۔ ابا جاڑو، منی شیطانی دماغا نوکیں طریقے اتکا۔ چونے طریقہ ای با؟ بچار جاڑو۔ ہاں۔ اما جونگی بوتاں، سوبمند نہ بوتاں۔ ہاں۔ نوں اما پٹھانی جگاڑے جنیں۔ شوم 16 ترا رپل پروشا، تو ربا بچار، اللہ بچار، اے جگاڑ مگاڑے شیطانی دماغا بند کن وتی سوچ۔ اما اے بڈے ہما پیسری درد انگتا وش نہیں۔ تو دگہ نوکیں طریقہ درگیجگا ئے، لٹ ورگا ئے۔ بچار جاڑو۔ وقتی حلوا کہ جنے روگنا مترس۔ ای کار کہ اما بندات کرتا، یا مارا آسر کنگ لوٹی۔ یہ کار سرجم کنگا مئے جند گرک بی۔ قسم خدائے۔ ہچ مترس۔ ای رندا ما وتارا پٹھان کنیں۔ لوگ لوگ رویں گد بہا کنیں، بلے مردکا لازم شوہاز کنیں۔ شر انگا ایوا مستر وتے۔ تو گو یہ پٹھانی عقلا ہمارا برباد کرے، لیکن مرا قبول ہے۔ او برو، وسپ گرک بی ہما دوشی بے واد وپتگا سر میں ٹر ورگا۔ قسم خدائی، یا اللہ مدد، یا اللہ۔ اڑے چار گرک بو ترا رپل پروشا شوم 16، ہما زخمی پاد پدا لگت دا۔ قسم خدائی، یا کلندر۔ ہاں۔ اڑے شمارا گپے بگوشی، اے گلو دردی سرا من سک زہر کئے۔ پرچا؟ اے بٹی نزدیکا ایں، اے لوڑو سریں بٹی سک دوست بی۔ گلو پہ بٹی مخبری کن، بٹی ہمے واسطہ دوست بی۔ مخبری ما ہم کنگا ایں، شما گلو بارے چے چو دوست بی؟ شما یا حال پیسرا مارا آرت داتگاں، ما چم بٹی دنتے۔ تو راست گوشے ملا، اے یک روچے من بازار ءَ دی، حرام ہچ سلام نہ داں۔ پونز سر ہبر کن کمبخت۔ گڑا اے چیزے کنگ لوٹی، اگاں نہ مئے چلانی آس زوت مراں۔ برے کمے گلو ءِ دکان ءَ طنز منزی جنی، بلے لاپی سچی۔ طنز دئیگ شر نہ ایں، گنتر دگہ گنتری یے بی۔ و اے گپ ءَ بے حال مکن کہ ما شما درو یکیں بوجیگ مسافر ایں۔ چو مبی کہ باند روچ مئے شمئے راز پاش بی۔ دگہ جنگ و دعوا مکنے، بس کمو طنزی کنے۔ ہرچی شمئے ردا، شما گوشے برنے گڑا برنے۔ شری کمو جو سرا بدم دزمازی گرمی نمازی وہدے۔ اب پدا پروش ملک ناپرسان پارلیمنٹ۔ درداں دلے گا تو معلوم بی منی درداں دلے گا۔ السلام علیکم گلو درزی۔ وعلیکم سلام حاجی مستونگ، بیائے شمارا اللہ بیاری بیچارگاں، بیائے۔ گلو درزی، آ دگہ وہدی بوتا ما حاجی مستک بوتگوں، مرچا ما حاجی میر مصطفی بلوچ اوں۔ ہئو میر مصطفی، وہد بدل بئیگا دیر نہ لگی۔ اے زیکیں روچا ما و شما ناو لوجر یکیں جاگہ وا، بلے۔ بلے چے؟ اے پوزیشن ءَ سر بیگ ءِ واسطہ ما وتی سر ءِ سودا جتگ۔ اے گاڑی، اے بنگلہ، اے عیش نوشانی واسطہ ما مزنیں قیمتے ادا کتگ۔ واجہاں، منی 6000 کلدار ءَ نہ دیئے و مہ دیئے، بلے منا اینچو بے عزت مکن ئے۔ تو چوشیں کارے نہ کتا، اور تئی مخبراں چوشیں حالے آرتگ من 6000 کلدار بدی۔ تو شکرا بگر من ترا کار دیائینتگ۔ یہ کار شما منا نہ دیائینتا، یہ کار منا واجہ بٹیا دیائینتا۔ و ما حیراناں ہمے چیزا کہ شمارا پرچہ من سرا زار کئے، ما زاناں شما دیمے وارتگاں بیچارہ۔ بٹی تئی رنگا عاشق نہ بوتا ترا کار دیائینتا، اے کار واسطہ ما تئی سفارش کتا۔ ای۔ منی واجہ، شما اگاں چشیں کاردوک و شپارس کنوک ئے، گڑا بروئے ہما ورناہانی شپارسا بکنے کہ ڈگری ماں دستا یا دپتر ماں دپترا چکراں، بلے شما چشیں کاری موہ نہ ئے، شما شر پلینڈی و مخبری کنگا بیچارگاں۔ گلو زن تو کجا پارسا ئے؟ تو ہوں وتی راج مخبری کنگا ئے؟ تو زن پش کپتگ ئے؟ وہدی بلوچاں چیزے بتل پہ راست گوشتا، نہ میرا گلا و نہ مہترے توصیفا بکن، یا کہ ہئورے سر و نوکے چیر۔ ما و شما درستیں یکیں بوجیگ مساپریں بیچارگاں۔ گلو تو مرچاں حال آرگا نئے، اے ریڈ فائل والا مردکا مارا آس ماں جگراں داتا۔ یہ آسا ایوکا تئی جگر بن نہ ہاں، منی ہوں ادا جامگ بنے و اودا بتی چرگ۔ بلے دومی ہبر اشیں کہ ما وقت حالے کاراں، گڑا ما بتیا دیانی شمارا اناں بیچارگاں۔ بلوچاں، اشیا باور کنگ فائدہ نی، بریں بٹی صاحب لوگا۔ بیا، بیا، بیا۔ لگتا ہے آ گئے حرام خور۔ او آیا جی۔ او بسم اللہ، بسم اللہ، welcome to my house جی۔ ہاں جی، بیائے جی، توکا بیائے۔ بیائے توکا جی، ویلکم، ویلکم ملا جی۔ او اپنا گھر ہے، ترا فکر نہ کرے، آیا جی۔ بیائے جی، بیائے۔ ملا جی، تشریف ایر کن۔ تشریف رکھو جی۔ اور جی، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ برابر ہے؟ اور سناؤ جی، منی خیال ہے شمارا ریڈ فائل والا بندہ کوئی شریں حالے گونے، ہیں جی؟ اناں، مارا آ یار گون نہیں بٹی صاحب، ما شما پہ دگہ کارے آتکگیں۔ دگہ کاری واسطہ؟ آ چونیں کارے، ہیں جی؟ جی ہو بٹی صاحب، مرچی ما دو کار بابت ءَ گوں تو گپ جنگ لوٹیں۔ اولی ایش انت کہ تئی داشتگیں مخبر گلو درزی ءَ وتی راہ بدل کتگ۔ راہ بدل کتا؟ چے مطلب تے؟ ہیں جی؟ مطلب اش انت کہ مرچاں آ مارا حال نیاریت و نداں، تو آئی ءَ مفت ءَ زر دئیگا ئے۔ اور جناب، اے گلو درزی جو ہے نا، اے بڑا کار والا مردم ہے، ہیں جی؟ آ چے کنگے، اے منا معلوم ہے۔ خیر، شما آئیا بلے، شما بوشے، شمی دومی کار چیے؟ ہیں جی؟ بھٹی صاحب، ما ترا دومی کارا و گوشیں، بلے چون نبی میں کارا نہ کنے۔ نا جی، نا جی، او تسی دسو تو صحیح یار، او تالی یک دستا نہ بجی، ہیں جی؟ او شما مئی کارا کنے، ما لازم شمی کارا کنے، ہیں جی؟ بھٹی صاحب، چہ گردی جنگلا دیم پہ تیابا حاجی پردل خان میر لشکران مزنیں مالے پیداگیں۔ اگاں تو اے مالاں بگرے، ترا ہما روچا ترقی رسی۔ بلے؟ بلے چی دسو جی؟ ہمے کاروان ءِ پشتا مئے ہم چیزے مال پیداگیں۔ اگاں سرکار ءِ مہربانی بہ بی، گڑا ما مدامی یک پادا شمئے ہدمتا اوشتاتگیں۔ بچار حاجی مستک، انچو کہ ما پہلے گوشت، تالی یک دستا نہ بجی، ہیں جی؟ او شما مئے خاص مردمے، او شمئے مالا کس بھی دست نہ جاں، ہیں جی؟ ہن خوش ہو تسی، ہیں جی؟ بھٹی صاحب، تئی باز باز مہربانی۔ بلے گوں تو عرضی کنی۔ بسم اللہ، چونیں عرضے جی؟ اے تسی الفاظاں مئے دیوانا کارمرز مکن۔ اے شریں الفاظے نہ ایں۔ او ملا صاحب، اے تسی جیسا لفظ ہے، اے مئی کرا بڑا عزت دا لفظ ہے، ہیں جی؟ بھٹی صاحب، شمئے کرا اے عیبیں لفظے نہ ایں، بلے مئے کرا سکیں سلیں گپے۔ مئے دیوان حیالا بدار۔ بلوچاں، نوں برین ئے، منی نماز ءِ وھد ایں۔ ہو، برین ئے، بھٹی صاحب اجازت کنے پاد ءَ۔ رب راکھا جی، مہربانی، مہربانی۔ وش ایں۔ مہربانی، مہربانی۔ چلو جی۔ ووٹ والا۔ شرے کتے کھیتے کٹنے۔ ووٹ والا، بیا شرے جاپانے گدے، چاٹانے، ہندوستان، پاکستان، زبردست گدے۔ ارزان قیمت ہے، ارزان قیمت ہے، گد شرے گدے۔ ووٹ والا۔ گد والا۔ گد والا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ باز شرے گد گو، گد نزورے؟ خان شما چونیں گد گوں، شرے؟ او باز زبردست گدے۔ ہندوستانی، جاپانی، پاکستانی، ٹیٹس کے قسم خدای زبردست گدے۔ بیا بچار، بیا ناکو، بیا۔ بیا بچار ناکو، بیا۔ بچار۔ خان، یہ گدا والے چی چکے ہیں؟ یہ گدا والے، یہ گدا، یہ دلبر خان ہے۔ ہاں۔ یہ والے سو باندے۔ یہ گدا والے 250 کلدار، جاپان اصل فل گارنٹی۔ ہاں، بالکل، یہ 2 سال گارنٹی ہے۔ ناکو ترا یک گپے گوشا، یہ گدا تو گورا بکا تو پورا سالوک لگے، قسم خدای۔ ہاں، من سالوکی ہبر گوستا، ما شیا وت واسطہ نزیراں، وت نماسگ واسطہ زیرانی۔ تئی نماسگ واسطہ ہے بس زبردست گدے۔ بالکل۔ 250 گران ہے، کم کمتری کنے۔ شر پروانہ، تو 240 کلدار بدے۔ شر؟ شر، شر، سائیوال بدے منا۔ 240 کلدار سائیوال بدے۔ او۔ یہ دلبر خان ہے۔ دریوال راغلے، دریوال۔ راغلے دریوال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ناکو، اے باز وشیں میتگے۔ من خیالا ادا قومی مردم باز ہے، قومی کار شر کنگا، ہاں؟ شکر خدای خان صاحب، قومی مردم باز ہیں، قومی کار ہم بیگا ہیں۔ شر، شر ناکو، شر ناکو، شمئے یہ قومی مردم قومی چونی کار کنگا ہیں؟ خان، یہ قومی کار چی بہ بیت؟ مئے حق گپ جناں تو جلسہ جلوس کننت۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جلسہ جلوس بیتے، ہاں؟ شر ناکو، تو منا یہ بگو، شمئے بازار شرتر قومی مردم کئے؟ ادا بازار شرتر قومی مردم منا چیا دنا؟ شما ادا گد بہا کنگا اتکگے قومی مردمان جست پرسا؟ نہ واجہ، ما گرے مردم ہے، ما گد مد بہا کنے، لاپ شویس کنے۔ شما گد بہا کنگ پشتا دگہ چی چی کنے؟ تئی چے مطلب ہے؟ تو انچو گوشگئے پورا دنا تو ہچ نزانے۔ نامو شما گد بہا کنگے کنے، بازار چکر چرس ہیروین بہا کنے، مخبری کنے۔ تو چے گوشگائے ظالم؟ ما غریب مردم ہے، پشاور چے اتکگے، گد مدے بہا کنے، لاپ شویس کنے۔ ما کجا چرس ہیروین بہا کنا، کجا مخبر کجا؟ ما شر زانیں تر کسا، بلے زبان گنگیت میں، یلا ادا چہ پاد ہے۔ پاد ہے، یلا، یلا۔ یلا، یلا، پاد ہے۔ ما غریب مردم ہے بابا۔ پاد ہے، یلا چکی۔ دلبر خان راشا۔ یلا، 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 پاد ہے، پاد ہے، یلا، پاد ہے، ادا چہ یلا۔ چیک نہیں، چیک نہیں۔ یلا۔ صبر کبے چادر کپتا۔ چادر ہے، چادر ہے۔ چادر ہے۔ ناکو من ترا یک ہبرے گوشاں دلا میار۔ چونیں ہبرے منچو؟ ناکو شما انچو دل پہک مبے و ہر کسا وتی دل ء ہبرا مگوشے۔ ناکو اے درو ٹگ و مکبراں، ادا ہبر کشگا اتکگاں۔ ما چیز آیاں، چو ایشاں ہزار ہنر یاد ایں۔ ناکو دگہ برا اے وڑیں مردمانی ہیالا بدارے۔ شر منچو۔ باش۔ ابا جمعہ۔ اما زانگ بوتاں۔ اے ورنایا امارا زانت، اما مخبراں۔ ابا جاڑوک اما زانگ بوتیں، نوں چون کنے با؟ نوں جورے ورے۔ شوم شانزہ ہما روچی اما ترا گوشتو، اے مخبری کار امئے گوما کنگ نبی۔ بلے تو سرپد نہ بوتئے۔ اے کار آسرا مردم ذلیل و خوار بی۔ قسم خدائے۔ نوں با بریں گلو درزی کرا وتی زرانا گریں، چی ملکا چٹ در کائیں، اے امارا ادا ہلار کنن۔ مرگی امارا ہلار کنن۔ نوں ترسگئے؟ ابا بلوچیا گوشاں، حلوا جنے روگنا مترس۔ بلے من ترا پیسرا گوشتو، اے کار امئے دستا نبی۔ پہ تو گو نا، ہمارا پیسہ ملی، ہمارا کلدار ملی، ہما سیر آباد با، مخبری کنگا تو سیر آباد بی۔ وتی برات ء گرائینگ ء تو سیر آباد بے۔ ہما ٹیم ء ترا گوشتوں۔ شوم شانزہ من وتا ہم ترسگئی۔ ایشی ء چہ پیسر ادا مردم بے، ہمارا ہلار بکن، براں گلو کرا وتی زراں گراں، اے ملک و بازاراں چہ درکاں۔ براں۔ بسم اللہ۔ یا کلندر۔ براں۔ درداں دلیگا تو معلوم بی منی، درداں دلیگا تو معلوم بی۔ ابا گلو درزی، گلو درزی، اما زانگ بوتگاں، مردم ہمارا زانگا، اما مخبری کنگا، قسم خدائے۔ شمارا اسرائیل بمبے من چکاں کپاں۔ من زاں شما وتی دیما سیاہ کنے بیچارگاں۔ شریں گلو درزی، ہمے زراں بدے۔ اما اے ملک ء نشت نہ کناں، اے مردم ہمارا ہلار کنن۔ پرچا کلام ء نزور زراں؟ حیراتیں زر زواراں، مارا شومی ء ہما روچا جت کہ ما شمارا وتی رازدار کو، بلے اے درو ہمے شومیں بٹی ء لوڑ سر کارا۔ گلو ہم بڑا کام کا آدمی لایا، اشاں تی کار مردم شومیں رزوایاں۔ بچار ابا گلو درزی، ہمے کلداراں مردمے وڑا بدئے، اگاں نا۔ اگاں نا گڑا چی؟ حیراتیں دزاں، کارو ہمشی شما گہی تو یہ کتا، نی چی کنے منا؟ من جنڈا ایر جوک کنے، بیا من برے۔ بچا گلو درزی، ہمے زراں مردمے ڈولا بدے، گڑا نا ما ترا سرجمیں بازارا رسوائی کنے۔ بند کنے وتی شکلاں، رسوائی کنے۔ شما چی رسوائی کنے؟ نی بچارے من چی کناں، نی چی پیش دارا شمارا؟ یلا، یلا ٹگلے، درا چون دکانا، درا، یلا، یلا چک دی۔ ابا، شانے کار کلداراں بدے۔ درا، درا، درا کو گوشا حیرات نہ تیگا۔ اما پر تو کار۔ درا من گوشا حیرات۔ یار کانو، ترا اے ترنداپاں بیکار کتگ۔ نگبت ترا ہزار رندا گوشتہ مور اے مردم کشیں زہراں، بلے تو کہ سرپد نہ بئے۔ راست گوشئے چاکر جان، منا اے ترنداپاں وتی راہا برتگ۔ نوں منا ہمے گمان بیت کہ منی مرگ نزدیک انت۔ نگبت چو چیا گوشئے؟ پرچا چہ وتی زندا ناامید ئے؟ برزا بلاہیں ہدائے ہست انت۔ شاباش، بریں ترا ڈاکٹر کرا براں۔ ہما ہدایا منی روچ پورا کتگ انت، بلے تو وتی ہیال ء بدار، تو یک احوالکارے ئے۔ مئے ملک ء تہا شمئے احوالکارانی مزنیں کردے۔ من وتی ہیال ء بداراں؟ منی واسطہ پریشان مبی کانو جان، منا ہچ نبی۔ تا ہما وہدا منا ہچ نبی تاکہ من وتی قوما باور مکنائیناں کہ کوہ البرزا بگر تا کوہ سلیمانا یک ہنچیں راجے نشتگ کہ یک برے باہند بکنت و پاد بیت و آئی دیما کس اوشتات نہ کنت، کس۔ چاکر، اے ناکو شاہو ءِ چک ءِ عکس ایں۔ کانو، ناکو شاہو ءِ لٹ و آئی چک ءِ عکس ادا کپگ، منا ہمے گمان بیت کہ ناکو شاہو آوار جنگ بیت۔ شریں، کماش ءِ آوار جنگ ءَ آیاں چہ پائدگ رسیت؟ کانو، ناکو شاہو بچ آہاں پیسرا چست کتگ۔ یک دو برا من وتی کالمانی تہا اشی بارہ لکھتگ و پدا ناکو شاہو بازار ترتگ، اشی جست پرس باز کتگ۔ منا ہمے گمان بیت کہ آہاں وتی بدنامی ءِ ترسا ناکو شاہو آوار جتگ یا کہ شہید کتگ و جنگل و گیابانی ءَ دور داتگ۔ ہلو، ہاں، کدی؟ بس اوکے، ما پیداگاں۔ ما ہنی دمانا پیداگ، وتی حیالا بدار۔ اوکے۔ کدی ما روگا، تو برو، ما کایاں۔ تو کجا روئے؟ اشپی وت گندے بچار، ترا وت معلوم بی۔ میران، من زانت، سورے دپتر نبشتہ کنوک، من چاکر جندے۔ ہاں بچا، مارا دیتے تاتک۔ او، شیران، نیلئی کرو، مئے ترقی کنگے ہمے یکیں چانس ایں۔ ہاں، گڑا برے، الگا۔ شیران، جتی ءَ ٹیلیفون کا، حال دے۔ ہاں، اے گپ تو راست گوشے۔ ہلو، واجہ بٹی، اے سورے دفتر والا ما دیتا۔ ہاں، ہاں، ہمے حوالکار چاکرے۔ ہنی چو روگا بیتا۔ ہاں، وشے، وشے۔ ماہل نظر واحد کمبر کنا جنگ ما گوں تو 100 سالا، پنچیں دریا تئی ہون بہ باں، انگا بیر نہ باں منی بالاچ۔ انچیں دریا تئی ہون بہ باں، انچیں دریا تئی ہون بہ باں، انگا بیر نہ باں منی بالاچ۔ شومیں میران، ادا ہم تئی بہت ءَ وپا نہ کت۔ شیران، بات نہ کن یاری، کیا گلگ داری؟ تو چٹی ءَ ٹیلیفون کن، گو چاکر ءَ کشت۔ پنچیں دریا تئی ہون بہ باں۔ مردماناں، حالات روچ بروچ ہراب بوان انت۔ منی گمان ءَ یک ہنچیں سیاہ گواتے پیداک انت۔ اے مئیگ شمئے زندگدان ءَ ہنچو چست کنت، ما شما ہچ سہی نہ بیں۔ منی دل و لاپا نہ انت۔ اے مردمان منی کرد ءِ بارے ءَ معلوم بہ بی، کس منی پشتا نماز و نہ کن۔ ما حیراناں، اے ریڈ فائل والا مردم چطور درگیجگ نہ بوگا انت؟ ادا ہر کسا کسانکیں حرکتے کتا مارا معلوم بوتا۔ حتماً اے چالاک و ہوشیاریں مردمے بی۔ مردماں ما و سک ترسگا اوں۔ شریں، ہما مرد کہ ترا ریڈ فائل والا مردم حال ادا، آ مرد کجا بو؟ آئی آوار جنگ بوتا، روچ و مروچی بیگواہ انت۔ اے کئے بو؟ بھٹی صاحب؟ ہلو؟ ہلو، ملا سزبل؟ او تسی چون ہے جناب عالی؟ ہیں جی؟ لا حول ولا من شومیں شیطان۔ کم باتی سے، ما ترا چون رندا گوشتا اے ہبرا کارمرز مکن۔ بلے تو سرپد و نہ بئے۔ او غصہ مکن جناب، او من ترا کوئی حالے دیگے واسطہ فون کتا۔ حالی؟ چونیں حالی؟ او حال اش ہیں جناب، اے حوالکار چاکر جو ہے نا، اے وا کوشارے۔ تو چاکر کوشارے؟ دستوریں دفتر والا ہمیشہ؟ او انا ملا، ریڈ فائل والا مردمے نیا۔ آ غلطی سرا کشگ بوت۔ او چے فرق پڑی یار، چاکر مو بزاں کچکے مو۔ ہاں جی۔ او دومی اصل ریڈ فائل والا مردم بھی ما گرفتار کتا۔ ہاں جی۔ تو گرفتار کتا؟ کے بوتا بارے؟ او یار، ہمے خان محمد خانو۔ ہمے شرابی احمد خانو؟ یس، ہمے شرابی خان محمد خانو۔ او اے انی منی دستائیں۔ ہاں جی، چاکرے قصہ ما دی اینڈ کت۔ نی ما اشی قصہ دی اینڈ کناں۔ ہاں جی، تو انی فونا بند کن، اے خوشخبری ما ترا رندا دیاں۔ اوکے ملا، رب راکھا۔ اوکے، اوکے، اللہ باوٹے۔ ملا، بٹی چی گوزنا؟ بٹی آئے واقعا چاکر کشاریں۔ زن سوریں دفتر والا ہمے بیتا؟ اے نا، اے چاکر غلطی سرا جنگ بوتا۔ اصل مردم احمد ہانو ایں۔ ہمے شرابی احمد ہانو؟ ہو، ہمے شرابی۔ تو شما فکر مکنے، اے ہم بٹی دستگیر کتا۔ ایشی مطلب ایشیں، مئے راہ درستیں ڈنگر کنٹک صاف بوتا۔ نوں ما پاس شپادا گوازی بکنیں۔ ملا، اے وشیں وہدا تو برو دو رکعت نماز نفل بوان۔ گڑا نہ ما رو بلیک لیبل ءَ کاراں۔ استغفر اللہ، استغفر اللہ۔ شریں تو برو بیارے، دزمالی گری کائیں۔ برو ہیل مرو عادت ملا، تو شیطانی ہے کمبا۔ شیرک، دت پختا بچکا۔ جی صاحب۔ مار کسا، موت بیتی بچکا۔ شیرک، طریقہ۔ اشی چیزے گوشتا یا نا؟ انا سر، اشی چو ہرے پیما ما چانگی انگا نہ منی۔ او اشیا ادا چہ ایر کیجے، آ کرسی سرا بندے، من چاراں چون نہ منی اشی۔ ہاں جی؟ یس سر۔ او تو وتا بڑا تگڑا مردم کنے ہے جی۔ او ترا خبر ہے، اے منی خاص ٹارچر سیل ہے۔ او ادا کروس بھی انڈا دیاں۔ تئی اوقات چی ہے شرابی؟ او تو سیدھا سرا بگوش، اے ریڈ فائل کجے؟ بچار آفیسر، نہ من ریڈ فائل ءَ زاناں او نہ آئی بارے ءَ من معلومات است۔ بچار کانو، او مارا زیادہ مجبور مکن کہ ما ترا زیادہ ٹارچر بکنیں، عذاب بکنیں۔ تو سیدھا سرا بگوش، where is the red file? Red file کجے؟ تو منا ٹکر ٹکر بکنے، منی پسو ہمے یکین ایں، من نزاناں، نزاناں، نزاناں۔ او بچار کانو، او بدبختا، اگاں ترا چیزے لوٹی تاں منا بگوش، ما حاضر آں، سرکار حاضر ایں۔ منی مطلب پیسہ، شیسہ، کار، نوکری، بنگلہ، او لاہور ءَ ترا سانگ لوٹی بھی ما حاضر ایں۔ ہاں جی، اے ریڈ فائل کجے؟ بس ہمے یکیں سوال ءِ جواب ءَ بدے۔ کوکا جنے گوشی باں، من ترا گوشگا من نزاناں، تو سرپد چیے نہ بئے؟ آفیسر، بیار پکڑا اوزار موزارا، کشش ناخنا، چون نہ منی۔ بیار پکڑا۔ بچاراں تو چون نہ مننے۔ من تئی ناخنا یک یکا کشاں، پادے دستے، تئی دنتانا ما کشاں، ترا منگ لوٹی۔ شران، بگر شے دستا۔ آفیسر واحد، بگر دے۔ او بگوش، او بدبختا، ریڈ فائل کجے؟ من نزاناں، نزاناں۔ ٹھیک ہے، تو بھی مر اندا۔ او آفیسر، ایشی کھانا پینا بالکل بند، باتھ روم بھی مبرے، بلی اندر گندگی کاں، پیشاب پخانہ درکے، تو ایشا بھی خبر پڑی کہ منی نام فاروق بھٹی ہے، ہر کسے سرا چٹی۔ ہاں جی۔ چومیں شرابی، تو چیا نہ مننے کہ ریڈ فائل کجے؟ بمن۔ بس کن، برے تو کپتا، برے۔ ارواہ ءِ چیانٹاں سرا زرتگ جہان، کرن تئی گوش ءُ منی گنگیں زبان۔ تو پہ سرانی گڈگ ءَ زند ءِ ہیالاناں کشئے۔ تو پہ سرانی گڈگ ءَ زند ءِ ہیالاناں کشئے، پہ سندگ ءَ داشت کنئے پلاں چہ بوتالانی ءَ۔ مرگ ءَ منی لوٹئے تہ ارواہ ءَ بکش، من پہ مرگ گار نباں، مہراں کہ آوار نباں۔ ابا جمعہ، اما ترا ہزار رندا گوشتو، اے مخبری کار امئے گوما بوت نہ کنت۔ تو بلے امئے ہبر نہ گت۔ نوں شرے سرجمیں مخلوقات زان اما مخبراں، اما وتی براتانی مخبری کنگا، قسم خدائے۔ تو راست گوشے جاڑوک جان، اما ٹوہیں گناہی کرتا، ای گناہ ہچبر بخشگ نبی۔ وتی براسے مخبریا بکن، پہ چار کلدارے واسطہ امارا نالتیں، صد نالتیں امارا۔ ابا جمعہ، بلوچیا گپے کننت، گوشنت کہ بوتگیں کارا کس مجنت جاکا، انچو کہ روغن رتکگاں ہاکا۔ ہمے نونیگیں پشومانیا فائدہ نیست۔ اما زرے لالچا انچو کور بوتاں کہ امئے وجہ چہ چنچک ماسانی کٹ ہالیگ بوت، چنچک جن جنوزام بوت، چنچو چک چورا بوت۔ قسم خدائے۔ جاڑوک جان۔ ہاں با۔ ای دیار نندگا ہمے دل ہچ نہ منیت۔ بالکل۔ بریں ہنچیں دیاریا کہ ہمارا اودا کس مگندیت۔ تو راست گوشے جمعہ جان، تو راست گوشے۔ رواں یک انچیں دیارے، انچیں جاہے کہ اودا ردیں کارے سکین دیوک کس مہ بیت۔ بلے تو کمے مہتل بو، اما دست نمازے پروشاں کایاں، گڑا پدا رواں۔ شرے؟ اما انون کایاں، دست نمازے پروشاں نون کایاں، انشاءاللہ۔ قسم۔ اے تا خزانگے ادا کپتا با۔ قسم خدائی۔ ابا جمعہ! او جمعہ! ہاں، ترا چون بوت؟ کنٹگا را لگت؟ انا با، ما کنٹگا نہ لگتا، تو زو کن بیا، زو کن بیا۔ ہمارا خزانگے ملتا، قسم خدائی۔ صبر کن، ما پیداکا، دست نہ جنی۔ زو کن بیا، زو بیا۔ دست مجن، ما پیداکا۔ بیا۔ صبر کن، صبر کن۔ زو کن۔ کجے خزانہ؟ اودا سیل کن، گونی توکا چار، گونیا سیل کن۔ او واہ، جوانیں خزانے۔ خزانگے نا؟ ہاں، بچا امے دل توکا رحمت۔ ہاں، ہاں۔ اللہ را امر خزانہ ای دا۔ بالکل، بالکل۔ ہاں۔ جمعہ براں گڑا خزانہ پچ کناں با۔ نہ با، نہ، نہ۔ مردم گوشت کہ خزانہ را دست جنے، خزانہ چٹ بال کن۔ نہ۔ ہاں، برے یک بری قل ہو اللہ را وانے نو پچ کنے نے۔ گڑا برا تو قل ہو اللہ وان نا۔ اما تو قل ہو اللہ نزانی، تو بوانی۔ من بوانانی؟ ہاں۔ منا تا وضو نیست انگائی، قسم خدائے۔ ابا چلی چوشیں وہدا۔ چوشیں وہدا وانن۔ ہاں۔ گڑا برا۔ برا پچ۔ بسم اللہ۔ بسم اللہ۔ یا کلندر یا غوث بی۔ دست مجن، ہاں۔ ہاں، دست۔ خزانگ رو۔ یہ ڈنگرا چست کن۔ یا کلندر یا غوث، بسم اللہ، بسم اللہ۔ یا کلندر یا، آرام، آرام۔ یا کلندر یا غوث، بسم اللہ۔ یا کلندر یا غوث، یا کلندر، بسم اللہ۔ دست سنبھال بکن، دست ملگی، ہاں۔ بسم اللہ۔ نند، اودا نند۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ چپ۔ پچ کنی۔ پچ کن۔ بسم اللہ۔ یک رندے پدا قل ہو اللہ نہ لوٹی نا۔ نا، بس۔ قسم خدائے خزانگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ یا غوث یا قلندر، یا قلندر یا غوث، بسم اللہ یا قلندر یا غوث یا۔ ہاں۔ ابا جمعہ، یہ تا مردم میت انگائی با۔ ابا جمعہ۔ ہاں ابا۔ یہ تا ناکو شاہو ءِ زہگے، قسم خدائے۔ سیل کن۔ اللہ، ای زہگے شوہاز کنگ ءِ واسطہ ناکو شاہو ءِ سواس گپتگا۔ تو راست گوشے جمعہ انگائی با۔ بزگے ناکو شاہوا پہ اے زہگے شوہازا میتگ بازار نئشتا۔ اے دفترا برو، آ وزیرا بگر، اے بلاہیں مردما بگر۔ بزگے چکا بچار مرچی اے ویرانگا کفتا۔ بلے جمعہ ترا یک ہبرے گشاں، اے درست مئے وڑے بے ضمیرے مردمانی کاراں۔ پہ چار کلدارے خاطرا مئے وڑے یک بے ضمیریا اے بزگے نام داتا، اے چست کتا، برتا، کشتا، اے ویرانگا دور داتا۔ قسم خدائے، نالت امارا مخبراں، صد ہزار نالت۔ ابا جمعہ، ہاں ابا۔ دست راستا منا بدئی۔ بیا مرچی اما قول کناں کہ مرچیا چہ پد اما چشیں کارے نہ کناں کہ چہ آ کارا امے سرزمینا، امے راجا تاوان برسی، بلکہ ہما کارا کناں کہ چہ آ کارا امے راجا، امے سرزمینا شریں نپ و فائدگے برسی۔ قسم خدائے۔ تو راست گوشے جاڑوک جان، اما سلیں کار باز کرتا، نوں ہنچیں کارے کنیں قوم ءِ ناما شریا بگیپت۔ بالکل جمعہ، بالکل۔ اما چیزے گناہ انچیں کرتا کہ آ گناہ معاف کنگ ءِ قابل نہ انت۔ آ گناہ ہما وختا معاف بنت، وہدے من تو راج ءِ مخبرانی یک یکا پدرائیا کنیں۔ مرچی براں رواں راج ءِ مخبرانی یک یکا پدرائیا کراں۔ براں، بسم اللہ، براں۔ منی نام ءَ ماسٹر گل محمد گلو۔ بیچارگاں، انچو ما شمارا روگا کلاں۔ بگوش کہ مئے گوں تئی ہمراہی دروگے، بگوش کہ مئے گوں تئی ہمراہی دروگے۔ من و تو یکیں آدینک ءِ دو دیمیں، ہو ہر چیز ءَ بلے نیم پہ نیمیں۔ بلے دو زہم یکیں جتک ءَ چون بیت؟ بگوش کہ مئے گوں تئی ہمراہی دروگے۔ بس تئی بدکاری و سلکاری ءِ کسہ ہلاس۔ او گہیں واجہ تئی گداری ءِ کسہ ہلاس۔ باز کتگ ایمان ءِ سودا ڈنیانی نیادیا۔ باز کتگ ایمان ءِ سودا ڈنیانی نیادیا۔ بس وتی براتانی نوں بیپاری ءِ کسہ ہلاس۔ کسہ ہلاس۔ وارتگ انت ہون بزگرانی، سوتکگ انت ڈن و ڈگار۔ مرچی ہاکاں گوں ہوار انت ہون تئی او نابکار۔ بد نہ مان انت دائمی و نیک مان انت سلکار۔ ناشر ءِ آسر ہمے ڈولا گوں ہاکاں بوت ہوار۔ ناشر ءِ آسر ہمے ڈولا گوں بوت ہاکاں ہوار۔ روچ سہبا در کیت، میزان میزانا دیم پہ وتی گڈی منزلا روان کنت۔ روچ وہدے وتی منزل ءَ سر بیت، گڑا شپ گلے زوریت و وتی سیاہیں مہپراں تالان کنت۔ چو ہمے روچ ءِ وڑا اگاں یک راجے یکجاہ و تپاک بہ بیت و دیم پہ وتی منزل ءَ جزان بہ کنت، گڑا الم ءَ آ وتی مرادانی منزل ءَ سر بیت۔